أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن الأعمش رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: آفة العلم النسيان، وإضاعته أن تحدث به غير أهله. رواه الدارمي مرسلا. ۋە ئەمەش رەھىمەھۇللادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەمەش، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىلىمنىڭكى ئاپىتى ئۇنتۇلۇپ قېلىشتۇر. ۋە ئۇ ئىلىمنى يوق قىلىۋېتىش، زايە قىلىۋېتىش شۇكى، ۋە ئۇ ئىلىمنى يوق قىلىۋېتىش، زايە قىلىۋېتىش شۇكى، سۆزلىگەيسەن شۇ ئىلىمنى، شۇ ئىلىمگە لايىق بولغان كىشىلەرنىڭكى غەيرىگە سۆزلىسەڭ، مانا بۇ ئىلىمنى زايە قىلىۋاتقان بولىسەن، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى مۇرسەل بولغان ھالەتتە مانا رىۋايەت قىلدى، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنى. بۇ كىتاب ئوقۇپ، كىتابۇل ئىمان، ئۇ تۈگىگەندىن كېيىن كىتابۇل ئىلمىگە كەلدۇق. مانا كىتابۇل ئىلمىگە كېلىپ، ئۇنىڭكى بىرىنچى، ئىككىنچى پەسلى تۈگىدى. ھازىر ئەمدى ئۈچىنچى پەسىلنىڭكى يېرىمىگە دېگۈدەك دەرسنى، ھەدىسلارنى ئوقۇپ، ھازىر ئەمدىكى داۋامىغا كەلگەنتۇق. ئەمدى ئەمەش. مانا ئەمەش دەپ بىر ئالىم بولغان، يەنى بۇ تابىئىننىڭكى ئىچىدە چىققان ناھايىتى كاتتا. مانا مۇشۇ ئادەم شۇنداق دەيدۇ. بۇ ئادەمنىڭكى قىلغان رىۋايىتىنىڭكى ئۆزى، بۇ نېمە بۇ؟ يەنى بۇ ئادەمنىڭكى قىلغان رىۋايىتىنىڭكى ئۆزى، بۇ مۇرسەل. چۈنكى بىر تابىئىن بولغاندىكىن ساھابىلەر، ئوتتۇرىدىكى بىر ساھابىنى تاشلىۋېتىپلا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى، دېدى، يەنى. بۇ ئادەم شۇنداق دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدىكى، مانا ئىلىمنىڭكى ئاپىتى، يەنى ئاپەت دېگەن گەپنى بۆلىمىز. ھەم ئاپەت دېگەن، مانا تەبىئىي ئاپەت، يەنى مۇشۇنداق بولىدۇ دەيمىز. يەنى ئاشۇنداق يامغۇر، ئوت، يەر تەۋرەش دېگەندەك ئاشۇنداق يوق قىلىۋاتىدىغان ئاشۇ مەۋجۇداتنى مانا نېمە دەيمىز؟ ئۇنى ئاپەت دەيمىز. ئانداق بولغاندىكىن ئىلىمنىڭكى ئاپىتى، يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا بار بىر ئىلىمكەن. ئاشۇنداق جاپا تارتىپ، ئاشۇنداق بىر قانچە يىل ئۆمرىنى مانا سەرپ قىلىپ، ئۇ ئادەم ئۇ جەرياندا مۇشۇ دىنىي ئىلىمدىن ئىبارەت بولغان قۇرئان ھەدىسنىڭكى مانا بۇ ئىلىمنى نېمە قىپتۇ، ئۇ ئادەم ئېپتۇ. ئالغاندىن كېيىن ئەمدى ئۇنىڭغا بىردىنبىر يوق قىلىۋاتىدىغان، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن شۇ ئىلىمنىڭكى تەسىرىنى، نۇرىنى، شۇ ئىلىمنىڭكى مەنپەئەتىنى مانا ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىن يوق قىلىۋاتىدىغان بىردىنبىر ئىش قاۋۇ. يەنى ئەمەل قىلمايدىغان، مانا مەنپەئەتسىز. ئاشۇنداق بولۇشنىڭكى ئۆزى ئۇنتۇلۇپ قېلىشتۇر دەيدۇ. ئەمدى نىسيان دېگەن گەپ نەسىيە يەنسا، نەسيەن ۋە نىسيانەن دېگەن، بۇ بىر مەسدەر. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۇنتۇلۇپ قېلىشتۇر. يەنى ئۇنتۇلۇپ قالغانلىقنىڭكى ئۆزى ئىلىمغا مانا ئاپەت دېدى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئۇنتۇلۇپ قېلىشنىڭكى ئۆزى بۇ ئىنساننىڭكى ۋۇجۇدىدا يەنى بار بىر نەرسە. ئەسلىدە ئىنساننىڭكى ۋۇجۇدىدا بار بولغان نەرسە بۇ ھېلىقى قۇۋۋىتى ھاپىزە دەيمىز. مانا قۇۋۋىتى ھاپىزەنىڭكى ئۆزى ئۇ قۇۋۋەت ھاپىزەنى ساقلايدۇ. مانا ئىلىم ئۇ يەرگە كىرگەندىن كېيىن ۋۇجۇدقا، شۇ ئارقىلىق ئۇ ئىلىمنىڭكى ئۆزى بۇ نۇر. نۇر بولغاندىن كېيىن ئۇ ئىلىم جەزمەن قانداقكى ئادەمنىڭكى ئاغزىغا يېمەك-ئىچمەك كىرسە تەسىر قىلغاندەك، ئەسلىدە بۇ ئىلىممۇ شۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرگەندىن كېيىن، بۇ نۇر بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى تەسىرىنى ئۇ ئادەمگە ۋە باشقىلارغا دېگۈزۈشكە تەسىر قىلىدۇ. ئەمدى بۇ ئادەم ئۇنى قىلمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۆزىمۇ ئەمەل قىلمىدى، باشقىلارغىمۇ يەتكۈزمىدى، ھەم ئۇ بويىچە ئەمەلمۇ قىلمىدى. قىلمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە ئۇ قىلماي، بۇ ئادەمگە تەسىر كۆرسەتمىدى. بۇنىڭكى سەۋەبى نېمە؟ ئۇنتۇلۇپ قېلىشنىڭكى، يەنى تەسىر كۆرسەتمەسلىكنىڭكى، يەنى ئۇ ئادەم شۇ ئىلىمغا تەسىر كۆرسەتمەسلىكىگە سەۋەب بولغان داۋاملىق تەكرار قىلىپ تۇرۇش، ئۆزى ئەمەل قىلىش، خەققە يەتكۈزۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلماسلىق. يەنى ئىشنى قىلماسلىقكى، مۇشۇنداق، يەتكۈزمەسلىك گۇناھ. ۋە ئۇنىڭدىن باشقا گۇناھ، مەسىيەت، ھارام. مۇشۇنداق ئىلىمنىڭكى مۇقتىزاسىغا زىت بولغان، ئۆزى بىلىدىغان نەرسىگە زىت بولغان نەرسىلەرنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم چوق قىلىدۇ. مەسىلەن، ئىلىمنىڭكى ئۆزى، ئۇ دىنىي ئىلىم بىر قانچە يىل ئالغان، مۇشۇ ئىلىمنىڭ ئۆزى ما دۇرۇس، ما ھارام، ما ھارام ئەمەس، مانى قىل، مانى قىلما دېگەننى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئۇ ئادەم قوپۇپ، ئۇ ھارام ئىشلارنى نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. مەسىلەن، يالغان گەپ قىلىدۇ، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن مۇشۇنداق خىزمەت قىلىمەن دەپ دىنىي ئىلىمنى ئىشقا سالىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ھارام ئىشنى قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ سەۋەب ئاندىن كېيىن بۇ ئۇنتۇلۇپ قېلىشقا نېمە بولىدۇ؟ سەۋەب بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇ ئادەم، ئىلىم ئوقۇدىمۇ، ئوقۇمىدىمۇ، مۇشۇنداق، يەنى ئېچىنىشلىق بىر ھالەتكىچۇ، ناھايىتى خەتەر بىر ھالەتكە قالىدۇ. ئەمدى ئىلىمنى زايە قىلىۋېتىش. ئەمدى ئەزائە يۇزىئۇ ئىزائەتەن، يەنى زائە يەزىئۇ زەيئەن، دەيدۇ، زايە بولۇپ كەتتى، زايە قىلىش. ئەزائە دېگەن مەنىدە بۇ. ئەزائە دېگەن زايە قىلىۋېتىش، زائە يەزىئۇ زەيئەن دېگەن زايە بولۇپ كېتىش. ئەمدى بۇ ئىلىمنى زايە قىلىپ، يەنى يوق قىلىۋېتىشنىڭكى ئۆزى، يەنى ئۇ ئادەم، ۋۇجۇدىدا بار شۇ ئىلىمنىڭكى ئۆزىنى ئەمدى ئۆزۈم ئەمەل قىلىدۇ، خەققە يەتكۈزىمەن دەپ قىلىدۇ، لېكىن ئۇ ئادەم ئۇ ئىلىمنىڭكى ئۆزىنى زايە قىلىپ، ئاشۇنداق قىلىش، شۇ ئىلىمگە لايىق بولغان ئورۇنغا گەپ قىلماي، شۇ ئىشلارنى قىلماي، مۇشۇنداق قىلىۋاتقانلىقنىڭكى ئۆزى بىكار، بىكار ئىلىمنى ئۇ يەردە نېمە قىلىۋاتقانلىق بولىدۇ؟ زايە قىلىۋاتقانلىق بولىدۇ. مەسىلەن، مەن تەبلىغ ئەھكام قىلىمەن ياكى مۇشۇنداق ئىشلارنى قىلىمەن دەپ، مانا ئۇ گەپنى بىلمەيدىغان، چۈشەنمەيدىغان، مۇشۇنداق ئادەملەرگە گەپلەرنىچۇ، تەبلىغ ئەھكاملارنى يا ئۆگىتىمەن دېگەن مۇشۇ ئىشلارنىچۇ قىلىش. ھەم شۇنىڭدەك ئۇ ئىنسانلارنىڭكى ئەقلى تەپەككۇر كۆتۈرەلمەيدىغان مۇشۇنداق بىر گەپلەرنىچۇ ئۇ يەردىچۇ قىلىش. مانا بۇ، مەسىلەن، قانداق ئەقىل تەپەككۇر، مەسىلەن، نورمال دېھقان، چارۋىچى، باغۋەن كىشىلەرنىڭكى ئۆزىگە، مانا ئۇلارغا لايىق بولغان گەپنى قىلماي، چوڭ-چوڭ گەپنى قىلىمەن مەن دەپ، ئاشۇ ھېلىقى ئاسماندىكى پەلەك ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم، ناھايىتى ئىنچىكە مۇشۇنداق مۆجىزە، مۇشۇنداق دەلىللەرنىڭ گېپىنى قىلىش ئارقىلىق، مەن ئاللانى نېمە قىلىمەن دېسە، ئادەملەرنىڭكى قەلبى، پىكرى، يەنى ئىلىم بولمىغاندىن كېيىن كۆتۈرەلمەيدۇ. ئەمدى كۆتۈرەلمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىلىمنى ئۇ يەرگە گەپ قىلىۋەرگەن بىلەن ئۇنىڭغا تەسىر قىلمىغاندىن كېيىن ئۇ ئىلىم نېمە بولىدۇ؟ ئۇ يەردە زايە بولىدىغان گەپ. ئاندىن ئاندىن كېيىن شۇ ئىلىمنىڭكى ئۆزى، شۇ ئىلىمنىڭكى مۇقتەزاسىغا لايىق بولغان ئىنسانلارنى تېپىپ، مانا ئۇلارنىڭكى قابىلىيىتى، ئۇلارنىڭ ئىستېدادى، ئۇلارنىڭكى ئىلمى قايسى سەۋىيەدە؟ سەۋىيەدە بولغاندىكىن شۇ سەۋىيەگە لايىق نېمە قىلىش كېرەك؟ گەپنىچۇ قىلىش كېرەك دەيدۇ ئەمدى. ھەم ئۇنىڭ ئۈستىگە يەنە بىرسى ئەمدى مۇشۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزى. مانا ئاللا تائالا ھەر بىر ئىنساننىڭكى ئۆزىنى بىر ئىشنى قىلىشقا، نېمە قىلىپ، بىر ئىشنى قىلالايدىغان قىلىپ نېمە قىلغان، ياراتقان. بىر-بىرسىگە شۇڭا نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئانداق بولغاندا يەنە بىرسى، مەسىلەن، ئىلىم ئوقۇشقا ئىستېدادى يوق. يەنى كىچىك بالا دېگەن كىچىك چاغدا ئاتا-ئانىسى بىلىدۇ. ئاشۇنداق تۇرغۇن بالىسىنى بىكار ئۆمرىنى زايە قىلىپ، ئاشۇ يەردە ئەمدى ئۇ ھېلىقى دىنىي ئىلىمنىڭكى پەرز تەرىپىنى زادى ئۇ مۇسۇلمان، ئۇ ئىماننى ئۇنى ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى بالىلىرىنىڭكى ئۆزىنى قۇرئان يادالىدۇ. ئۇنى ناھايىتى ئەپزەل، ئۇنىڭكى كاتتا ساۋاب. ھەم دىنىي ئالىم قىلىمەن دەپ، مەلۇم دەرىجىدە ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ پەرز ئەين بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئىلىمنى ئەمدى، ئىلىمنى. يەنە ئاشۇ، مەسىلەن، ئانى ئوقۇ. مەسىلەن، موزدوزلۇق ئېپى بار بالىنى ئاپىرىپ قاسساپقا، قاسساپنى ئاپىرىپ ئانىغا قويسا بولمىغاندەك، بۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزىمۇ مانا ئۇنىڭغا لايىق بولغان ئىنسانلار بولىدۇ. ھەممىسىنى مانا ئوقۇش، ھېلىقى ئاشۇ ئىلىمنىڭكى ئۆزى نېمە ئەمەس، شۇنىڭ ئىچىدىن، مەنىنىڭ ئىچىدىن بىرەرسى ئوقۇپ قويسا، شۇ پەرز كىپايە ئادا تاپىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بالىنىڭكى ئۆمرىنى زايە قىلىپ، ئۇ بالىنىڭكى ئۆزى شۇنداق بولغاندىن كېيىن، بىر مەزگىل كىچىك بولغاندىن كېيىن ئۇ ئىلىمنى ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن بىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن، ئۇ بالا ئۇ ئىلىمنىڭكى مۇقتەزاسى بويىچە چوڭ بولغان چاغدا ئەمەل قىلماي ئۇنتۇلۇپ قالىدۇ. ئۇنتۇلۇپ قېلىپ، ئاندىن كېيىن يا بۇزۇلۇپ كېتىدۇ. مانا مۇشۇنداق ئىشلارچۇ بار ئەمدى. بۇمۇ ئىلىمنى نېمە قىلىش ئۇ؟ زايە قىلىش. يەنى بالىنىڭكى رازى چىڭ تۇتۇش كېرەك. ئاتا-ئانا بەك ياخشى كۆرىدۇ. زادى دىنىي ئالىم بولسا، ھاپىز بولسا، ئۇنى ياخشى كۆرىمىز. ئۇ ئۇنىڭكى ئاشۇ ياخشى كۆرىمىز، دىنىمىزنىڭكى ئېتىقادىغا، دىنىمىزنىڭ ئەھكامىغا ئېتىقادىمىز شۇنداق ناھايىتى قاتتىق چىڭ بولغاندىن كېيىن ئىشلار شۇنداق بولۇۋاتقان گەپ ئەمدى. وعن سفيان أن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال لكعب: من أرباب العلم؟ قال: الذين يعملون بما يعلمون. قال: فما أخرج العلم من قلوب العلماء؟ قال: الطمع. رواه الدارمي. سۇپياندىن رىۋايەت قىلىنىدۇ. سۇپيان سەۋرى دېگەن، بۇ ئادەم بۇمۇ، يەنى سۇپيان ئۇيەينىمۇ. بۇ ئادەممۇ بۇ ھېلىقى تابىئىننىڭكى قاتارىدا چىققان مۇشۇ شام، مۇشۇ پەلەستىنمۇ مۇشۇ تەرەپتە ياشىغان بىر كاتتا بىر ئالىم، بۇ ھېلىقى مۇجتەھىد، بۇ ھېلىقى تابىئىننىڭ قاتارىدىن. مانا بۇ ئادەم شۇنداق دەيدۇ. جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، كەئب ئىبن ئەخبار دېگەن ئادەمگە. بۇ كەئب ئىبن ئەخبار، بۇمۇ بىر تابىئىن. بۇ ھېلىقى ساھابە ئەمەس. بۇمۇ بىر كاتتا ئالىم، ئەسلى بۇ يەھۇدىي بولۇپ، مانا بۇ ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ دەۋرىدىمۇ بۇ مۇسۇلمان بولغان بىر يەھۇدىي. ئەمدى بۇ يەھۇدىينىڭكى ئۆزى، يەنى بۇ كەئب ئىبن ئەخبار دېگەن، شۇڭا كەئب ئىبن ئەھبار دېگەن، ھىبر دېگەن ئالىم دېگەن گەپ، يەھۇدىينىڭكى ئالىمىنى ھىبر دەيدۇ، ئۇنىڭكى جەمئىسى ئەھبار. ئاندىن ئۇنىڭ كەئب ئەھبار دېگىنى، يەنى بۇ ھېلىقى يەھۇدىينىڭكى كاتتا ئالىمى دېگەن گەپ ئەمدى. بۇ مۇسۇلمان بولۇشنىڭكى ئالدىدا بۇ ھېلىقى يەھۇدىينىڭكى ئىچىدە كاتتا بىر ئالىمكەن. بۇ شۇ ئادەمگە مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېدى. نېمە دېدى؟ مەن ئەربابۇل ئىلمى ئىندەكۇم. يەنى ئىندەكۇم يوق. بۇمۇ كاتتا بىر ئالىم بولغاندىكىن، يەنى تەۋراتتا نېمە دەيدۇ دېمەكچى ئەمدى. سىلىنىڭكى يەھۇدىي جەمئىيىتىدە مانا مۇشۇگە نېمە دەيدۇ دېمەكچى. دېگەندىكىن، بۇ ئادەمگە دېدىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا كىم ئۇ؟ ئىلىم ئىگىلىرى كىم ئۇ؟ دېدى. ئەمدى ئۇ يەردە ئەربابۇل ئىلمى، يەنى ئەرباب دېگەنكى رەببۇننىڭكى جەمئىسى، رەب دېگەن بىر قانچە جىق، بىر قانچە مەنىدە كېلىدۇ. سەييىد، مالىك، تەربىيەلىگۈچى، ئىگە چىققۇچى، دېگەندەك مۇشۇنداق بىر مەنىدىچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەرباب دېگەن رەببۇنىڭكى جەمئىسى بولغاندىكىن، دىنىي ئىلىمنىڭكى ئىگىلىرى سىلدە كىمنى دەيسىلەر؟ قانداق ئادەمنى دەيسىلەر؟ دېدى. دېگەندىكىن بۇ كەئب ئىبن ئەھبار، دېدىكى، ئۇ ئىلىم ئىگىلىرى دېگەن ئانداق بىر كىشىكى ئەمەل قىلىدۇ، ئۇ ئانداق بىر نەرسىنىكى بىلىدۇ ئۇلار. مانا بىلگەن نەرسىگە ئەمەل قىلغان، بىلگەن نەرسىگە ئەمەل قىلغانلىقنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇنى ئىلىم ئىگىلىرى دەيمىز. دېدى. ئانداق بولغاندىكىن قانچىلىك نەرسىنى بىلگەن بولسا، مانا ئۇ ئادەم شۇ بىلگەن نەرسىنىڭكى ئۆزىگە ئەمەل قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئالىم. ئەھلى ئىلمى، ئىلىم ئىگىلىرى بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر نەرسە بىلىپتۇ، لېكىن ئۇ نەرسىگە نېمە قىلماپتۇ؟ ئەمەل قىلماپتۇ. ئەمەل قىلغاندىكى بۇ ھەرقانچە ئوقۇپ كەتسىمۇ ئەمەلسىز. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى بىر ئىلىم ئىگىلىرى، يەنى ئەھلى ئىلمى دېمەيمىز. دىنىي ئىلىم بىلەن ما دۇنيادىكى ئىلىمنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇ. ما بىزنىڭكى دىنىي ئىلىمدا، يەنى ئىسلامغا مەنسۇپ بولغان قۇرئان، ھەدىستىن ئىبارەت بولغان بۇ ئىلىملارنىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا نەزەرىيە يوق. نەزەرىيە يوق. نەزەرىيە دېگەن نېمە؟ ئەمەلىيەتتىن خالىي بولغان، ئەمەلىيەتتە بولمىغان، ئۆزى مۇشۇ روھىي دۇنياسىدا تەپەككۇر ۋە ئويلىنىش ئارقىلىق ۋۇجۇدقا ئەكەلگەن ئاشۇ نەرسە نېمە دەيدۇ ئۇنى؟ نەزەرىيە دەيدۇ. ئەمەلىيەت ئىسپات بولمىغان، خىيال قىلىپ مۇشۇنداق قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى نەزەرىيە دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىدا نەزەرىي ئىلىمچۇ يوق. ئىلىم دېمەك، يەنى ئەمەلىيەتتىكى ئۆزىچۇ شۇ. ئىككىسى بىرلەشكەن، ئىككىسى قان بىلەن، مانا مۇشۇ، جان بىلەن بەدەن بىلەن ئوخشاش. جان، بەدەنگە شۇ ئىككىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئىككىسى بىر-بىرىدىن ئايرىلىپ كەتسە، ئۇنى نېمە دېمەيمىز؟ ئۇنى ئىلىم دېمەيمىز. قانداقكى مانا بۇ جان بەدەندە ئايرىلىپ كەتسە ھەم بولمىغاندەك، مانا بۇ ئىلىم بىلەن بۇ ئەمەلىيەت ئىسلام دىنىمىزدا ھەرگىز ئايرىلىپ كەتسىچۇ بولمايدۇ. ھەرقانچە 5 يىل، 10 يىل، 15 يىل بولۇپ، مانا ئاللامە دوكتور بولۇپ كەتكەن بولسىمۇ، لېكىن ئۇ ئادەم شۇ ئىلىمگە لايىق ئەخلاق، ئېتىقادى، ئىبادەت، مانا مۇئامىلە جەھەتتە، مانا شۇ ئىلىمنىڭ مۇقتەزاسىغا ئەمەل قىلمىسا، ئۇ بىكار ئۇ. ئۇ خەلق ئوتتۇرىسىغا ئالىمكى دېگەن بىلەن ئۇ ئاللانىڭ دەرگاھىدا ئالىم ئەمەس، ئۇ پاسىق، ئىلىمدىن ئايرىلىپ كەتتى. دېگەندىن كېيىن يەنە بىر سوئال سوراپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، فما أخرج العلم من قلوب العلماء. ئۇنداق بولغاندىن كېيىن ھېلىقى ئەمەل قىلىدىغان، ئەمەل بىلەن بىرلەشكەن ھېلىقى ئىلىمنى ئۆلىمالارنىڭكى، ئەھلى ئىلمىنىڭكى قەلبىدىن، ئالىملارنىڭكى، ئىلىم ئىگىلىرىنىڭكى قەلبىدىن نېمە چىقىرىۋاتىدۇ؟ مانا نېمە چىقىرىۋاتىدۇ؟ يەنى شۇ ئەمەل قىلىدىغان، ئەمەل قىلىپ ئاشۇنداق قىلغان ئىلىمنىڭكى ئۆزىنى ئۇ ئىنسانلارنىڭ قەلبىدىچۇ بار. قەلبىدە ئورۇن ئالغان ئىچىدە. ئورۇن ئالغاندىن كېيىن ئۇ ئىلىمنىڭكى ئۆزىنى قەلبىدىن چىقىرىپ ئەمەل قىلمايدىغان، شۇ ئىلىمنىڭ مۇقتەزاسى بويىچە مانا خاتا ئىش قىلىدىغان، ئاشۇنداق پاسىقلىق ئىشنى قىلىدىغان نەرسە نېمە؟ نېمە چىقىرىۋاتىدۇ؟ نېمە ئەمەل قىلمايدىغان قىلىپ قويىدۇ؟ شۇ ئىلىمنىڭ مۇقتەزاسى بويىچە نېمە، شۇ ئىلىم مۇقتەزاسى بويىچە ئەمەل قىلمايدىغان قىلىپ قويىدۇ دېسە، دېدى كەئب، تاما قىلىش، تاماخور. مانا شۇ ئىلىم ئىگىلىرىنىڭكى داۋاملىق مانا نېمە قىلىش بولىدۇ؟ تاما قىلىش بولىدۇ. يەنى شۇ ئەھلى ئىلمىنىڭكى ۋۇجۇدىدا ئاشۇ ئىلىم باركەن، شۇ ئىلىم بىلەن تاما ئىككىسى نېمە؟ ئۇ زىت. ئۇ قويمايدۇ. شۇ قەلبىدە مانا تاما قىلىشتىن ئىبارەت بولغان بىر ئاپەت بولىدىكەن، مانا ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىمنى مانا قويماي، ئىلىم نېمىتى؟ ئەمەل بىلەن بىرلەشكەن نېمىتى ئۇ؟ ئىلىمتى، ئىلىم دەيتتۇق. يەنى بۇنى ئەمەلىيەت بىلەن بىرلەشمىگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئەمەلىيەت تېپىلمىغان ئىلىمنىڭكى ئۆزىنى ئەمەل دېمەيتتۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى بۇ تاما شۇ ۋۇجۇدىدىكى بار بولغان ئىلىمنىڭكى مۇقتەزاسىغا ئەمەل قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە نېمە ئۈچۈن قىلدۇرمايدۇ؟ ئەمەلدە، ئەمەلىيەتتە خالىي بولىدۇ. يەنى نەزەرىيە بولۇپ قالىدۇ. بۇ نەزەرىيە ئىسلام دىنى ئىلمى ئەمەس. ئانداق بولغان بۇنداق قوي. چۈنكى تاما دېگەن نېمە؟ تەمەئە يەتمەئۇ تەمئەن ۋە تامىئەن ۋە مەتمۇ دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن تاما دېگەن گەپ، تاما قىلدى دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭكى قەلبىدە ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئاشۇ ئىلكىدە بار بولغان ماددىي بىر نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئەمەل قىلمايلا، ئۆزىگە بەرگەن بەزى بىر ئىمتىياز، مەن ئالاھىدىلىككە ئاساسەن، بۇنى ئۇ ئادەمنىڭكى ئالدىدا كۆز كۆز قىلىپ كۆرسىتىش ئارقىلىق، ئا ئادەمنىڭكى ئىلك مۈلكىدە بولغان نەرسىنى ئۆزىنىڭ قىلىۋېلىش. بۇ نېمە ئۇ؟ تاما. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم دەيدىكى، مەن ئىلىم ئوقۇغاندىن كېيىن، مانا بۇ، مەن بىر كاتتا ئالىم بولدۇم. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى، مانا شۇ ھېلىقى رىيا شەكلىدە، پۇل دانى قېشىغا بېرىپ، يا ھوقۇق دانى قېشىغا بېرىپ، يا خەلقنىڭكى قېشىغا بېرىپ، ئالدىدا بېرىپ، مەن بىر تازا بىر دەي دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن، خەقنىڭكى ئۆزى ماڭا مۇشۇنداق پۇل بېرىپ، ھوي دەپ مۇشۇنداق بىر نەرسە قىلسۇن، باي بولسا ماڭا نېمە قىلسۇن دەپ ئاشۇنداق قىلىدۇ. قىلىپ ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ شۇ باي، شۇ كىشىلەرنىڭكى ئاشۇ مۇقتەزاسىغا ئاساسەن، ئىلىمنىڭكى ئاشۇ مۇقتەزاسىغا ئاساسەن ئۇ ئەمەل قىلماي، ئانىڭكى رەئيى بويىچە ئاچچىقىنى كەلتۈرۈپ قويماي، مۇنداق قىلىپ قويسام ئاچچىقى كېلىپ قالىدۇ دەپ، ئۇنىڭكى ئاشۇ پىكرى، ئاشۇ ئەھۋالىغا قاراپ گەپچۇ قىلىپ بېرىدۇ. يەنى ئۇ ئىسلام دىنى رەسمىي قاتتىق قول بولۇپ، شىددا بولۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنداق بولماي، ئۇ يەردە ئەنە ئاشۇ بەزى پەتىۋانى بېرىپ، مەن مۇشۇنداق قىلىپ، ۋە ئانداق بولدى، مۇنداق قىلسا بولىدۇ دەپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇ يەردە رىياكارلىق قىلىدۇ. رىيا، خەققە كۆرسىتىش ئارقىلىق، خەق مېنى ئالىم دېسۇن، مېنى ئادەم مېنى ئالىم دەپ قالسۇن، ئۇ باي. باي بولغاندىن كېيىن ئۇ ئارقىلىق ئاندىن كېيىن ماڭا، شۇ ئارقىلىق ماڭا پۇل تەپ، پۇل قولىدىكى ئىلكى بىر نەرسە، كېرەكلىك بىر نەرسە ھەدىيە قىلىپ بېرىشى مۇمكىن. يا جامائەت مۇشۇنداق قىلسام، مەن دىننىڭ ئەھكاملىرى تەبلىغ قىلىپ مۇشۇنداق قىلسام، ھازىر مېنى ئالىم دەپ مېنى ھەممە ئادەم ھۆرمەتلەپ مۇشۇنداق قىلىدىكەن، ئانداق بولدى مۇشۇنداق قىلاي دېسە، مەن شۇ ئارقىلىق قىلغان ئاشۇ دىننىڭكى، ئىلمىنىڭكى ئۆزىنى ئاشۇنىڭغا ئىشلەتكەن بولسا، بۇ تاماخور بولۇپ، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىمنىڭكى تەسىرىنى نېمە قىلىۋاتىدۇ؟ چىقىرىۋاتىدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا تاما دېگەن ئەڭ چوڭ نېمە؟ ئەھلى ئىلمىگە نىسبەتەن بىر بالايىئاپەت. تاماخور دېگەن ئۇ ئادەم ئەمەس نەرسىدە، ئۆزى ئىشلىمەي، ئۆزى پۈتۈن ۋۇجۇدى ساغلام. ساغلام تۇرغان ئۆزىنىڭكى بەزى بىر ئالاھىدىلىككە ئاساسەن، يا ئالىم بولۇپ قالدى، يا نېمىگە ئاساسەن، خەقنىڭكى قولىدىن بىكار بىكار ماڭا بەرسۇن دەپ قەلبىدە نېمە قىلىش، ئۇنىڭغا تاما قىلىپ، ئاز ھەرىكىتىدە ئۇنىڭكى لايىققا گەپچۇ، مانا ئىشنىچۇ قىلىپ بېرىش. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئاچچىقىنى كەلتۈرسەم بولمايدۇ، مەن تازا بىر ئالىم بولغاندا بىر دەۋاتاي، مۇنداق گەپكە كۆز يۇمىدۇ، خاتا ئىشنى قىلسا. ھە، بۇ قىلسىڭىز بولىدۇ دەپ بەردى، شۇنىڭ بىلەن ئىلىم ئۇ ئادەمدىچۇ قالمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىلىمنىڭكى نۇرى، تەسىرى، ئىلىمنىڭكى ئۆزى ئۇ ئادەم ۋۇجۇدىغا قىلغاندىكى تەسىر قىلىتى، مانا شۇ بويىچە ئەمەل قىلىشقا، يەنى مۇقتەزاسى، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىلىمنى يوق قىلىۋاتقان بولىدۇ ئەمدى. جاھىل، جاھىل بولىدۇ. وعن أحوص بن حكيم رضي الله تعالى عنه عن أبيه قال: سأل رجل النبي صلى الله عليه وسلم عن الشر، فقال: لا تسألوني عن الشر وسلوني عن الخير، يقولها ثلاثا، ثم قال: إن شر الشر شرار العلماء، وإن خير الخير خيار العلماء. رواه الدارمي. ۋە ئەھۋەس ئىبن ھەكىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئاتىسى قارىغان چاغنىڭكى ئۆزىدە بۇ ساھابە ئىكەن، ئۆزى تابىئىن. دېدى دادىسى، يەنى ھەكىم. سورىدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن يامانلىقتىن سورىدى. شەردىن. يەنى يامانلىقتىن. قانداق ئىش يامانلىق بولىدۇ، يا رەسۇلۇللا؟ مۇ يامان ئىشنى بىر دەپ بەرگەن بولسا، بىر ساقلىنىپ قالغان بولسامكىلەن، دەپ مۇشتاقچۇ سورىدى. سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، لا تەسئەلۇنى ئەنىش-شەر. سورىماڭلار سىلەر مەندىن يامانلىقنى سورىماڭلار دەيدۇ. بۇ ئەسلىدە ھارام ئىش نېمە ئىكەنلىكىنى بىلىۋېلىش جەھەتتە، خاتا، مانا ھارام، مەنھىي ئىشنى بىلىۋېلىش جەھەتتە بۇ سورىغان بولسا ناھايىتى ياخشى بۇ ئىش. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە ئۈچۈن مانا يامان ئىشنى سوراشنى توسىدۇ دېسە، ئادەمنىڭكى ئەسلى ياخشى، مۇشۇ دۇنيا، مۇشۇ روھىي دۇنياسى رەسمىي ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا مانا مەلەك دەرىجىگە يەتسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى بۇ ئەمەلىيەتتىمۇ بۇ ھېلىقى يامان بولغان نەرسىنى ھەرگىز ياقتۇرمايدۇ. ئادەم خۇشياقمايدۇ. يەنى شۇ دەرىجىدە ئەمدى. ھا، ۋۇجۇدى ئۇ ئادەمنىڭكى ھايۋانىي، شەھۋانىي، ئاشۇنداق پاسكىنا، پاسىقلىق، نىپاقلىق، ئاشۇنداق دەرىجىدە ئورۇن ئېلىپ كەتسە، ئۇنداق ئىنسانلارنىڭكى مانا ئۇ داۋاملىق ئاشۇ يامان، ئەسكى ئىشلارنى، قىلىقلارنى ئۇ ئادەم ياخشى كۆرىدۇ. شۇڭا بەزى ئادەملەر مۇنداق، بىز ئەمدى زىنا يا ئوغرى دەپ بىر ئىشنى ئاشۇ يەنە قۇلىقىمىزغا ئاڭلاپ بولغۇچە بەدىنىمىز تىترەيدۇ. يەنى مۇنداق ياخشى ئادەملەر بولۇپ قالسا، نورمال قىلىۋاتقان ئادەملەرچۇ، ئۇنىچۇ ئۇنداق تىترىمەيدۇ. ئۇ ئادەمگە ياخشى گەپنى قىلسا، ئۇنى تىترەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما يەردە بۇنى سورىماڭلار دېگىنى شۇ جەھەتتىنچۇ سورىماڭلار دېگەن گەپ. لېكىن سوراڭلار سىلەر مەندىن ياخشىلىقنى سوراڭلار. يەنى ئىلىمدىن، يەنى قانداق ئىش قىلساق، قانداق ئەمەل قىلساق، مانا بۇ دۇنيا ئاخىرەتتە مانا بەخت-سائادەت تۇرمۇشقا ئېرىشىپ، مانا ئاخىرەتكە بارغاندا ئاللانىڭ رىزالىقى بىلەن، رەھمىتى بىلەن جەننەتكە كىرىمىز. قانداق قىلساق، مانا بۇ دۇنيانىڭكى ئۆزىدە مانا مۇستەقىل ياكى ھۆر ياكى مۇشۇنداق بالايىئاپەتكە ئېرىشمەي، مانا مۇشۇنداق ياخشى ئىشلارغا ئېرىشىمىز دېگەن ئاساستىكى مۇشۇ نەرسىنى نېمە قىلىڭلار، سوراڭلار دېدى. ئەمدى لا تەسئەلۇنى، ئەمدى سەئەلە يەسئەلۇ دېگەن نەھى، لا تەسئەلۇ ئەسلىدە، نى دېگەن يايى مۇتەكەللىم، نۇن يوق بولىدۇ، شۇڭا لا تەسئەلۇنى تەخپىپ بىلەن ئوقۇيمىز. سەلۇنى، سەلۇنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سەلۇ دېگەن بۇ جەمئىي، ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئاخىرىدا ھەم نۇن بولمايدۇ، ئانداق سەلۇنى دەيمىز. ئەمدى سەلۇ دېگەن سەل، سەئەلە يەسئەلۇ تەسئەلۇدىن چىققان، يەنى مۇخاتەپنىڭكى ئۆزىدىن ئەمرىنى ئالىمىزغۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئاخىرى قارايمىز، بىرىنچى ئەمەلدە ئۇنىڭكى ئاخىرى ساكىن بولسا، نېمە، سەھىھ بولغان ساكىن قىلىمىز، تەسئەل بولىدۇ. ئەمدى ئىككىنچى ئەمەلدە قانداق قىلىدۇ؟ ئىككىنچى ئەمەلدە ھەرپ مۇزارىئەتنىڭ يېنىغا قارايدۇ، ساكىن بولسا يا يەپئۇلۇ بابىدىن بولسا دېگەندەك قائىدىگە ئاساسەن، ئۇ يەردە تانى چۈشۈرۈپ، ئۇنىڭدىكى ھېلىقى ساكىن بىلەن باشلاش تەس دەپ، ئۇ ئەيننىڭكى بابى، ئەينى قايسى بابتىن بولغان بولسا، مانا يەپئۇلۇ بابىنى غەيرى بولغان بولسا زىر كەلتۈرىمىز، ئەمما يەپئۇلۇ بولسا پەش كەلتۈرىمىز دېگەن قائىدە بار. شۇنىڭغا ئاساسەن بۇنى ئىسئەل دېيىش كېرەك. ئىسئەل دېمەي ئەمدى سەل دېيىشنىڭكى ئۆزى، بۇ ئۆتكەندىمۇ، دېيىلدىغۇ دەيمەن. بۇ ئىسئەل دېيىشنىڭكى ئۆزى ئەسلى سەلنىڭكى ئۆزى ئىسئەل. ئىسئەل بۇ دېمەك، سەل دېيىشنىڭكى ئۆزى تەخپىپ. تەخپىپ بۇ يەردە جىق ئىشلەتكەندىكىن ئەرەبنىڭكى تىلىغا بۇ يەڭگىل بولسۇن، يەڭگىل بولغاندىكىن ئۇ گەپنىڭ ئۆزى سەل دېسىمۇ ئىسئەلنىڭ مەنىسىنى بىلدۈرگەندىكىن ئاساس كەلىمىنىڭكى ئەسلى قېلىپ قالغاندىكىن دەپ شۇڭا سەل، خۇز دەيدىغان، مۇر دەيدىغان ئاشۇنداق ئادەتچۇ بار. ئۇندىن كېيىن، مەندىن ياخشىلىقنى سوراڭلار دېدى. مانا بۇ گەپنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۈچ قاتارچۇ دېدى دەيدۇ ئەمدى. ئۈچ قاتار دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن دەپ بېرەي دەپ، ئاندىن كېيىن دېدىكى، ئەلا، ھەرپ تەنبىھ. تەنبىھنىڭكى ھەرپى گەپنى تىڭشاۋاتقان ئادەمنىڭكى ئۆزىگە قۇلىقىڭنى دىڭ تۇت دېگەن گەپ، ناھايىتى مۇھىم گەپ دېگەن گەپ ئەمدى مەزمۇنى. ئەرەبلەردە ئاشۇنداق تىلغا باي بۇلار. دىققەت قىلىڭلار، يەنى ئاگاھ بول. جەزمەن يامانلىقنىڭكى يامانراغى ئۆلىمالارنىڭكى يامانلىرىدۇر، ئەسكىسىدۇر. ۋە ياخشىنىڭكى ياخشىراغى ئۆلىمالارنىڭكى ياخشىسىدۇر. سەن بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىپ بىلىۋال. مەن مۇشۇنى بىلسەڭ، مەن ياخشى، يامان ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلىسەن، بىلىسەن. سەن مانا ئۆلىمالارنىڭ ياخشىسى. ياخشى بولغاندىن كېيىن سەن ئۇنىڭغا قاراپ پۈتۈن ئىشلىرىڭنى، ۋاي، ئالىم، ئالىم مۇنداق قىلىدىكەن، مۇنداق دېدى، ئانداق قىلدى، مۇنداق ئىشنى قىلىدىكەن، مەنمۇ قىلاي دەپ ئۆگىنىسەن، ئۇنى بىلىۋالىسەن. يامان ئالىم، مانا يامان بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە سەن يامانلىقنى سورىغانتىڭ، مانا يامانلىقنى سورىغاندىكى شۇ ئەھلى ئىلمىنىڭكى ئۆزى ئۇنى دەپ بەردى. دېگەندىكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە شۇنىڭغا ئەگىشىسەن ھەممە ئىشىڭدا. ئانداق بولغاندىكى شۇنىڭ ئىچىدىكى يامانلىرى، ئەسكىلىرى، ئىلىم بىلەن ئىلىم مۇقتىدىنىڭكى مۇقتىزاسىغا ئەمەل قىلمايدىغان، ئاشۇنداق پاسىقلىق ئىشنى قىلىدىغان مۇشۇنداق ئىش بولغان بولسا، بۇ ئاش يامان ئادەم، يامان نەرسىنىڭ ئىچىدىكى ئەڭ يامىنى مۇشۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ھەر قانداق بىر مىللەت ئۆزىنىڭكى ئىچىدە چىققان ھەم ھەر قانداق مەھەللە ۋە رايوندىكى ھەر قانداق خەلق ئۆزىنىڭكى مەھەللە ۋە رايوندىكى رەسمىي ئالىم بولغان ئاشۇ ئالىملارنى ئۇلار نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەندىن كېيىن شۇ قۇرئان ھەدىسنىڭكى سەۋەبىدىن شۇ ئىلىم ئا ئادەمدە بولغاندىن كېيىن شۇنىڭكى سەۋەبى بىلەن ئۇ ئادەمنى ياخشى كۆرىدۇ. بولمىسا ئۆزى ئۇ ئوقۇمىسا ھېچقانداق ئۇ ياخشى كۆرمەيدۇ. ياخشى كۆرگەندىن كېيىن ئەمدى پۈتۈن بۇ خەلق مانا ئۆزىنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، مۇئامىلە، پۈتۈن ئىشلىرى ۋە ئۇنىڭدىن باشقا دۇنيادىكى پۈتۈن مانا مەسلىھەت سوراش ۋە ھاكازا ئىشلارنىڭكى ئۆزىدە مانا بۇ كىمنى ئۆرنەك قىلىپ، كىمنى باش قىلىدۇ؟ ئۆلىمالارنى قىلىدۇ. ئۆلىمالارنى قىلغاندىن كېيىن، ئەگەر ئۆلىمالارنىڭ ئۆزى ياخشى، مانا ئۆلىما بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇ رايوندىكى ئىنسانلار ياخشى بولىدۇ. ئەگەر ئۇ ئۆلىمالار مانا يامان ئەسكى بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ رايوندىكى ئۆلىمالار مانا خەلقنىڭ ئەسكى ئاشۇنداق ئوغرى، يانچۇقچى، ئاشۇ قالاپ تۇرۇپ ئالىم بولسا، ئالىمنىڭكى ئەتراپىدا قوشنىلىرى ۋە مەھەللىسىدىكى ئىنسانلار مانا مۇشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ. چۈنكى پۈتۈن ئادەم نېمىسى ئۆلىمالارغا قارىغان ئىكەن، دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۆلىمالارنىڭ يامىنى قانداق؟ ئۆلىمالارنىڭكى ئەسكىسى، يامىنى دېگەن ئۆزىنىڭكى ۋۇجۇدىدىكى بار ئىلىمغا ئاساسەن ئەمەل قىلمايدۇ. ئەمەل قىلماي، مانا، مانى قىل دەپ ئاشۇنداق بولسا ئۆزىچۇ قىلمايدۇ ھەم خەققىچۇ بۇيرۇق، ئەمر بىل مەرۇپ ۋە نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىنى ئۇ ئادەمچۇ قىلمايدۇ ئۇ ۋەزىپىنى. قىلماي خەق ئاشۇ ھارام ئىشنى قىلسا، ئاشۇنداق خاتا ئىشنى قىلسا كۆز يۇمۇپ تۇرۇپ، ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسىچۇ دېمەيدۇ. ھەتتا شۇ يەردە تۇرۇپ بېرىدۇ. مانا بەزىدە قىلىپ قويىدۇ. مانا دەرىجىسى ناھايىتى جىق. بۇ ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان ۋەزىپە ھەر قانداق ئەھلى ئىلمىنىڭكى گەدىنىگە بۇ پەرز. ھەر قانداق بىلگەن ئادەمنىڭ گەدىنىگە پەرز. بۇنى قىلمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن خەلق ئۇ يەردە بۇ ئادەم گەپ قىلمىغان توغرا ئىكەن دەپ خاتا ئىشنى قىلىۋېرىدۇ. مانا بۇ بۇزىدۇ. بۇزۇپ كېتىشنىڭ سەۋەبى شۇ. شۇ مانا رايونلىرىمىزدا ۋە ئۇنىڭدىن باشقا يەردە ئىنسانلارنىڭكى مۇشۇ ھالەتكە كېلىشى، بەزى ئاشۇنداق ئۆلىمالارنىڭكى ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنىڭكى ئۆزىنى قىلماسلىق. ئىلىم مۇقتەزاسى بويىچە ئەمەل قىلماسلىق. ئەمدى قىلىۋاتىدۇ، ناھايىتى بار، رەببانىي ئالىملىرىمىز بار، ئۇ يەتمەيۋاتىدۇ. يەتمەيۋاتىدۇ. شۇ ئىلىم ئوقۇدۇم دەپ كەلگەن ئىنسانلارچۇ ئۇ ئەمەل قىلمايۋاتىدۇ. 5 يىل، 10 يىل، 15 يىل، ھەتتا 20 يىل ئوقۇپ، 20 يىل، 15 يىل ھاياتنى شۇ ئىلىم ئوقۇيمەن دەپ مەدرىسىنىڭ ئىچىگە، دىنىي ئىلىمنى ئوقۇيمەن دەپ ئۆمرىنى شۇ يەرگە مەن سەرپ قىلىپ، شۇ دەسمايە قىلىپ قولىغا ئۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر نەرسە يوق، مۇشۇنداق تۇرۇپ كېلىدۇ. بۇ ئەڭ چوڭ بىر ئۇ ئادەمگە زىيان. بۇ قانداق قىلىش كېرەك؟ ئۇنى ئۆگىتىش كېرەك. ئەسلى شۇ. يېيىش كېرەك، دېيىش كېرەك، يېزىش كېرەك. مانا ئىنسانغا نىسبەتەن ئەڭ قىممەت نەرسە ئۆمۈر. ئۆمرىنى 5 يىل، 10 يىل، 15 يىل ئاشۇنداق سەرپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇ جەمئىيەتكە چىقىپ بولغاندىن كېيىن، ھەتتا تېخى ئاشۇ ئۆمرى دېگۈدەك ئاشۇ ئوقۇيمەن دەپ ئاشۇنداق ئۆتىدۇ ئەمدى. ئۇ 5 يىل، 10 يىل، 15 يىل ئوقۇسا بولدى. ھە، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ھاياتى بولغان، بالا-ۋاقىسى بولغاندىكى بىر ئىش قىلىپ، ئۆزىنىڭ بالا-ۋاقىسىنى بېقىش كېرەك ئەمدى. شۇ ئۆلىمالارنىڭكى، مانا، ئەڭ ياخشىسى، ياخشىنىڭكى ياخشىسى، ياماننىڭ يامىنى ئۆلىمالار دېگىنى شۇ. ئەمەلىيەتتە شۇ. ئۆلىمالار تۈزەلسە، خەلقمۇ تۈزىلىدۇ. ئىتتىپاق بولسا دەيمىز، يەنى بىرلىك بولسا، ئۇ ھەممىسى ئىتتىپاق بولىدۇ. چۈنكى ھەر ئۆلىمانىڭكى ئارقىدا ئۇنى ياخشى كۆرىدىغان، يەنى ئۇ ئادەمنى ياخشى كۆرىدىغان مەلۇم ئىنسانلار بار. وعن أبي الدرداء رضي الله تعالى عنه قال: إن من أشر الناس عند الله منزلة يوم القيامة عالم لا ينتفع بعلمه. ياكى عالم لا ينتفع بعلمه. رواه الدارمي. ئەبى دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ دەردا، جەزمەن ئادەملەرنىڭكى ئەڭ ئەسكىسىنىڭكى قاتارىدىندۇر، ئاللانىڭكى دەرگاھىدا ئورۇن جەھەتتە قىيامەت كۈنى. يەنى قىيامەت كۈنى ئاللانىڭ دەرگاھىدا ئۇنىڭكى ئورنىنىڭكى ئەڭ ئەسكىسىنىڭكى قاتارىدىن كىم ئۇ؟ بىر ئالىمكى، مانا مەنپەئەت ئېلىنمايدۇ شۇ ئالىمنىڭكى ئىلمىدىن. ما دۇنيادا بىر ئالىم بار. ئۇ ئالىمنىڭكى ئىلمىدىن خەلق مەنپەئەت ئالالمايدۇ. مانا لا يۇنتەپەئۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەجھۇل بولىدۇ. مەجھۇل بولغاندىن كېيىن ئۇنىڭكى پائىلى كىم ئۇ؟ مەنپەئەت ئېلىنمايدۇ شۇ ئادەمنىڭ ئىلمىنى. ئانداق بولغاندىن كېيىن مەنپەئەت ئېلىنمىغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئىلمى كىم ئالمايدۇ؟ يەنى خەلق. خەلق مەنپەئەت يەتكۈزەلمەيدىغان ئالىمنىڭكى شۇ ئالىم مانا ئاش قىيامەت كۈنى ئەڭ ئەسكى، ئەڭ ناچار ئورۇندا تۇرىدۇ، ئەڭ تۆۋەن. ئۇ شۇنداق ئاللا ئۇنىڭغا رەھمەت قىلمايدىغان ئاشۇ بۇلۇڭ پۇچقاق تاشلىۋېتىپ، مەن ئاشۇنداق قىلىدۇ بۇ ئىنسانلارنى، بۇنداق ئالىملارنى دەيدۇ، دەيدۇ. ياكى بولمايدۇ، مەنپەئەت ئالالمايدۇ ئۇ ئالىم ئۆزىنىڭكى ئاشۇ ئىلمى بىلەن ئۆزى مەنپەئەت ئالالمايدۇ. يەنى ئۆزى ئوقۇيدۇ بىر قانچە يىل. ئەمما ئۇنىڭكى ۋۇجۇدى ئىلىم بار. شۇ ئادەمنىڭكى ئەمەلىيىتىدە ۋە قىلىقلىرىدا، سۆز ھەرىكەتلىرىدە شۇ ئىلىمنىڭكى مۇقتىزاسى بويىچە ئۇ ئىلىم ئۇ ئادەمنىڭكى ئەمەلىگە تەسىر قىلمايدۇ. ئەمەل قىلمايدۇ ئۇ ئالىم ئىلمىگە ئۆزى. بۇ ئەڭ نېمە ئۇ؟ قىيامەتتە ئورنى بەك ئەسكى، ناچار يەردە بولىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۇقىرىدا ئىككى ھەدىسچۇ دېيىلدى. بۇ كىمگە قارىتىلغان گەپ؟ مەن ئوقۇدۇم، مەن ئەھلى ئىلمى، مەن ئۆلىما دېگەن ئادەمگە نېمە قىلىۋاتىدۇ؟ قارىتىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇنى دېيىشتە، سىز بۇنداق ئادەم بولۇپ قالماڭ. ئەڭ ناچار. ئاللانىڭ دەرگاھىدا قىيامەت بارغان ۋاقىتتا ئەڭ ناچار، ئەسكى ئورۇندىكى كىشىلەرنىڭ قاتارىدىن شۇ بولۇپ قالماڭ. مۇشۇنداق بىلگەن نەرسىگە سىز ئەمەل قىلمىسىڭىز، خەلقنى مەنپەئەت ئالالمىسا، سىز شۇنداق بولىسىز. ئانداق بولغاندىن كېيىن سىز بىلگەن ئىلىمنىڭكى ئۆزىنى مانا كۈچىڭىز يەتكەن قەدەر ئۆگىتەمسىز، مانا، دەمسىز، سۆزلەمسىز، يازامسىز ۋە ئىلمىي كىتابنىڭ ئۆزىنى يايامسىز، تەشۋىقات، مانا بۇ ھېلىقى مەتبەئەچىلىك كىتاب باستۇرۇش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلامسىز، مانا مۇشۇنى قىلىڭ، سىز ئۇ كۈنلەرگە سىز شۇ بولۇپ قالماڭ دېمەكچى ئەمدى. بۇ يەردە پەقەتلا خەۋەر بېرىپ قويۇپلا توختاپ قالغان ئىش ئەمەس. وعن زياد بن حدير رضي الله تعالى عنه قال: قال لي عمر: هل تعرف ما يهدم الإسلام؟ قال: قلت: لا. قال: يهدمه زلة العالم وجدال المنافق بالكتاب وحكم الأئمة المضلين. رواه الدارمي. زىياد ئىبن ھۇدەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ، بۇ بىر تابىئىن. دېدى بۇ زىياد، دېدى، مەن ئۈچۈن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ گەپ سوراپ مۇشتاق تۆۋەن گەپنى دېدى. نېمە دېدى؟ ئايا، تولىمۇ سەن ئانداق بىر نېمەسىنىكى مېنى يىقىتىۋاتىدۇ، مېنى سۇندۇرۇپ يوق قىلىۋاتىدۇ، يىقىتىۋاتىدۇ، ئۇ نەرسە ئىسلام دىنى. ھەدەمە يەھدىمۇ دەيدۇ، يەنى يىقىتىۋاتقان. مۇنداق بىنا سالغان بولسا، بىنانى يىقىتىپ، يەر بىلەن يەكسان قىلىۋاتقاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەدەمە دەيدۇ، ھادىم. ئۇنداق بولغاندىكىن، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇنىيەل ئىسلامۇ ئەلا خەمسىنتى. مانا بۇ ئىسلام دىن بىر بىناغا ئوخشاش، بىر قوپۇرۇلغان رەسمىي، مۇستەھكەم بىر بىناغا ئوخشايدىغان ئاشۇ شەكىلدىچۇ ئىدى. ئەمدى شۇ قۇراشتۇرۇلغان شۇ بىنانىڭكى ئۆزىنى ۋەيران قىلىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە دىننى، مانا ئىسلام دىنىنى ئۇ ئادەمنى يوق قىلىدىغان نەرسە نېمە؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، زىياد. دېدىم مەن، ياق، بىلمەيمەن ئۇنى، تونۇمايمەن. ئۇ قوپۇرۇلغان، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، ناماز ئوقۇپ، ۋە ھاكازا مۇشۇنداق ئىشنى قىلىپ، ئەمدى ئىسلام دىنى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى رەسمىي ئورۇن ياساپ بولدى. ئەمدى ئۇ نەرسىنى يىقىتىۋالغان نەرسە مەن بىلمەيمەن، نېمىكى دېگەن ۋاقتىمىزدا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا يوق يۈرۈۋاتىدۇ، شۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ئاش بىنانى ئالىمنىڭكى نېمىسى تېيىلىپ كېتىشى. ئەھلى ئىلىم بولغان، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا مانا بار. بار بولغان شۇ ئادەمنىڭكى تېيىلىپ، ئۇ ئادەم شۇ بىلگەن ئىلمىگە ئاساسەن مەيدانى ئېنىق، مۇستەھكەم، مانا كەسكىن بولماي، قانداق قىلىدۇ؟ تېيىلىپ، نەدە خاتا ئىش كەلسە، شۇ تېيىلىپ بېرىپ يۇمشاق، مانا ئۆتۈپ بېرىشنىڭكى ئۆزى، مانا مۇستەھكەم بولمايدۇ، بولىدۇ دېمەي، ھە ماقۇل دەپ مۇنداق كۈلۈپ ئاشتاق تۇرۇشنىڭكى ئۆزى، مانا بۇ قىلىق، مانا قانداق قىلىدۇ؟ ئىسلام دىنىنى يىقىتىپ يوق قىلىۋاتىدۇ، دەيدۇ. قانچە ئۇ ئادەم ناماز ئوقۇسىمۇ، مانا زاكات بەرسىمۇ، روزا تۇتسىمۇ، ئۇ دىن، ئىسلام دىن ئاشتاق ئورۇن ئالسىمۇ، مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزى شۇ مەيدان مۇستەھكەم ئەمەس. كىم بىر نەرسە دەپ قويسا، دىڭكىلدەپ ئاياي بىر بېرىپ، پاسىقنىڭ ئارقىسىدىن يۈگۈرۈپ، يا ھاراقكەش، ياكى دېموكراتىي، مانا مۇشۇ پىكىرنى ئاساس نېمە قىلىدىغان، ياكى بولمايدۇ، جەمئىيەتتىكى پاسىق، مۇشۇنداق خاتا، ھارام ئىشنى قىلىدىغان يەكەگە كۆز يۇمۇپ، ھە ماقۇل دەپ دۆگىلەپ، ئۇ يەرگە بىر بېرىپ، ئۇنىڭدىكى ما يەرگە بىر قىلىپ، مۇشۇنداق تېيىلىپ يۈرىدىغان، مۇزدا تېيىلىدۇ يا ئىنسانلار. بىر يەردە تۇرمايدۇ، مۇزنىڭ ئۈستىدە چالاقنى قويساق، دىر-دىر ماڭغاندەك، بۇنىڭكى شارىكتەك بىر ئورۇن يوق. مانا مەيدانسىز بولۇشنىڭكى ئۆزى، مانا ئەھلى ئىلمىنىڭكى مەيدانى ئېنىق بولۇشى كېرەك. مەن ئاللا تائالانىڭكى ئىلمى ماڭا بەرگەندىكىن، شۇ ئىلمىغا ئاساسەن مەيدانى ماۋۇ، ھارام ماۋۇ، ما دۇرۇس ماۋۇ، مۇنداق قىلىش كېرەك دەپ مەيدان ئېنىق بولۇشى كېرەك. مانا مۇنداق بولماي، كىم بىر نەرسە ئەقىلى دىكىلدەپ يۈرۈشنىڭكى ئۆزى، مانا بۇ ئىسلام دىنىنى ۋەيران قىلىدۇ دەيدۇ. راست ۋەيران قىلىدۇ، قانداق قىلىدۇ ئاندىن؟ شۇ ئەھلى ئىلىم بولغان ئادەم مايا كەلگەن ۋاقىت بىر خىل، ئايا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئا دەپ، مانا پاسىق، ناچار، ئاشۇنداق پىكرى بۇزۇق ئىنسانلارنىڭكى قىلىق ناچار ئادەم قىلىشقا يۈگۈرۈپ بىللە مەيداندا تۇرغاندىن كېيىن، قالغان خەقمۇ ئاندىن كېيىن، ھە، ئالىم ئاشۇ يەردە تۇرغاندىن كېيىن بۇ توغرا ئىكەن، بىزمۇ بارساق بولىدىكەن، بىزمۇ شۇنداق ئىشنى قىلساق بولىدىكەن دەپ دىكىلداپ، ئاندىن كېيىن شۇ ئارقىلىق ئۇنى ئازدۇرۇۋاتىدۇ. ئازدۇرۇۋاتامدۇ، ئاتمامدۇ؟ ئازدۇرۇۋاتىدۇ، ھازىر بولۇۋاتقان ئىش شۇ. مەيدان مۇستەھكەم بولۇشى كېرەك. كىمنىڭ قايسى مەيداندا تۇرغانلىقى ھەممىمىزگە ئېنىق. يەنى جەمئىيەتتە بۇ. ئىككىنچىدىن، مۇناپىقنىڭكى، يەنى ئۇ مۇناپىق نېمە ئىكەن؟ ئاشۇ مۇناپىق تۇرغان ئوقۇپتۇ. مەن ئوقۇپ، ئۇ ئاغزىدا سۈننەتنىڭ گېپى چىقىپتۇ. ئو، پەيغەمبەر مۇنداق دېدى، مۇنداق دېدى. ئەمما ئېنىق مۇناپىق رەسمىي ئاشكارا بولسا، خەق ئەگەشمەيدۇ ئۇنىڭغا. ئەمما سۈننەتنىڭ گېپىنى قىلىدۇ. ۋاي، پەيغەمبەر ئانداق دېدى، مۇنداق دېدى دەيدۇ. ئەمما قەلبى نېمە؟ كۇفر. قەلبى نېمە؟ نىپاق. مەن خەقنى مۇشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق ئۆزۈمگە قارىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزۈمنىڭ قەلبىنىڭ ئىچىدىكى يوشۇرغان كۇفر، نىپاقتىن ئىبارەت بولغان ئا نەرسە يېتىپ، مانا 95% نەرسە قىلىپ بەرسەممۇ، 5% نەرسىنى ئىسلام دىنىنىڭكى يا مۇھىم بولغان نەرسە بۇزۇۋاتسام، ئۇنى نەپرەتلەندۈرۈۋاتسام، يىراقلاشتۇرۇۋاتسام، مانا ما يەردە ئوبدان گەپنى ئا يەردە ئانداق گەپ قويۇپ، مۇنداق قىلىپ قويۇپ، شۇ ئارقىلىق قىلغان نېمە ئۇ مۇناپىق ئەمدى. مانا بۇ مۇناپىقنىڭكى نېمە قىلىشى، مانا كىتاب بىلەن نېمە قىلىشى، مۇجادىلە قىلىشى. قۇرئانى كەرىمنى ئەكېلىش ئارقىلىق، ھەدىسنى ئەكېلىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئاش پىكرىنى، ئەمدى ئۆزىنىڭكى ئاشۇ چۈشەنچىسىنى قانداق قىلىدۇ؟ خەلق ئوتتۇرىسىغا يايىدۇ. يەپ، ۋاي، مانا بىزنىڭكى مۇنداق، قۇرئانى كەرىمدە مۇنداق بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، دەپ ئۇ مۇناپىقنىڭكى ئۆزى، مانا ئاشۇ قەلبى نىپاق. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئىسلام دىنىنى ۋەيران قىلىۋاتىدۇ، دېدى، دەيدۇ. ھازىر جىق يەنە. بۇ مۇناپىقلار قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭ مەنپەئەتى يەككە كەلگەن ۋاقىتتا ھەدىس رەسۇلۇللانى دەپ كېتىدۇ، ئالىمدەك. ھەيران قالىدۇ. ھا، ئالىم بولغان ئادەم دېيەلمەيدۇ ئا گەپنى. ئەمما ئۇلا دەيدۇ. چۈنكى ئۇنىڭكى مەقسىتى شۇنى دېيىش ئارقىلىق ئومۇمىي مۇسۇلمان خەلقىنى ئالداش. ئالداپ ئاندىن كېيىن ئۆزىنىڭ مەقسىتىگە يېتىش. مانا بۇ. ھازىر بۇ قىلىۋاتقان ئىش شۇ. ئىككىنچىدىن، ئۈچىنچىدىن، ئىسلام دىنىمىزنى ۋەيران قىلىۋاتىدىغان ئىشنىڭكى ئۈچىنچىسى، مانا ئازدۇرغۇچى بولغان مەسئۇللارنىڭكى نېمە قىلىشى، ھۆكۈم قىلىشى. ئۆزى ئازغۇن، ھەم خەلقنى ئازدۇرىدىغان، مانا مۇشۇنداق كىشىلەر بار. شۇ ھۆكۈم قىلىپ، ۋاي، ئۇنداق قىلىمىز، مۇنداق قىلىمىز، دەپ، ئۇ باشلىق، ئەمىر ياكى بىر يەرنىڭكى مەسئۇلى ياكى پادىشاھ ياكى بولمايدۇ، يەنى بىر رەھبەر دەيلى. بۇ ئازدۇرغۇچى ئۇ ئېزىپ كەتكەنلىكى ئېنىق. قايسى پىكىر، قايسى چۈشەنچە بولغانلىقى ئېنىق. مانا ئۇ ئادەم، ئۇ خەلق، ئۇ كىشى، ئۇ ئىنسانلارنى نېمە قىلماقچى؟ ئازدۇرماقچى. مانا شۇ ئادەمنىڭكى ھۆكمىگە ھۆكۈم قىلىپ، ئانداق، مۇنداق دەپ بەرسە، خەق ئۇنىڭغا ئەگىشىپ قالغانلىقىنىڭ ئۆزى، مانا ئىسلام دىنىنى ۋەيران قىلىۋاتىدۇ بۇلار دەيدۇ. مانا بۇ ھازىرقى ئەھۋالىمىزغا مۇۋاپىق. ھازىر ۋەيران قىلىۋاتقىنى شۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەسلىدە، زىللەتىل ئالىم دېگەن گەپنىڭكى، ئومۇمىي مەزمۇننىڭ ئىچىدە مانا ئىككىسى كىرسىمۇ، لېكىن بۇنىڭكى يەنە ئالاھىدىلىك بولغاندىن كېيىن ئوخشىمايدىغان، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسىنى شۇ دېدى. يەنە دېمەك، ئەھلى ئىلىم بولغان ئادەم، مانا شارىكتەك، مانا چاناقتەك ئۆزى بۇ ئۆزىگە مۇزنىڭ ئۈستىگە تېيىلىپ، مۇنداق مەيدانسىز، داۋاملىق ئېغىپ تۇرماي، مەيدانى ئېنىق بولۇشى كېرەك. مۇستەھكەم بولۇشى كېرەك. مەسىلەن، ئابدۇلئەزىز مەخسۇم ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇلكېرىم ئابدۇۋەلى دەيلى، مانا مۇجاھىد دېگەن 27 يىل مانا تۈرمىدە يېتىپ ئۆلۈپ كەتتى. ئابلىز مەخسۇم 40 نەچچە يىل ئاش مەيداندا ئۆزى يالغۇز بولسىمۇ قانداق قىلدى؟ شۇ مەيداندا ياتتى. شۇ ئادەم ئاخىرى يەنە ئۆلۈپ كەتتى. شۇ مەيدان مۇستەھكەم تۇرۇپ. كېرەم قارىمۇچۇ شۇنداق بولدى. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر ئالىملىرىمىز بار، ھەر مۇجاھىدلىرىمىز بار. ئاش مەيداننى قانداق قىلساڭ مەيلى دەپ، شۇ مەيدان مۇستەھكەم تۇرۇپ، خىتاينىڭ تۈرمىلىرىدە ۋە باشقا يەردە مۇستەھكەم تۇرۇپ ئۆلۈپ كەتكەن ئىسلام دۇنياسىنىڭ ئالىملىرىمىز بار. مۇنداق بولۇشقا بۇ شېھىت، بۇنىڭ دەرىجىسى ئەڭ يۇقىرى. بۇ ئۆزىگە يالغۇز بولغان بىلەن بۇ ئاشۇ زالىم كاپىر ھاكىمىيەتكە تەسىر قىلىدۇ. ھا، ئىشى دېيىشىدۇ، كۆردۈڭمۇ، مۇشۇنداق قىلىۋاتساق، ئاجايىپ دەپ، ئۇ ھۆرمەت قىلىدۇ. ئاڭلىغان گەپ ئۇ. مەيدانسىز، ئۇ بۇ يۈزىگە ئېغىپ تۇرىدىغان ئادەم ھېچقانداق ئىناۋىتى يوق. وعن أنس رضي الله تعالى عنه قال: العلم علمان، فعلم في القلب فذلك العلم النافع، وعلم على اللسان فذلك حجة الله عز وجل على ابن آدم. رواه الدارمي. ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ھەسەن، ئىلىم ئىككى خىل بولىدۇ. ئىلىم ئىككى. بىرسى بىر ئىلىمدۇر قەلبتە. يەنى قەلبتىكى بىر ئىلىمدۇر دېدى، دەيدۇ. مانا ئاشۇ ئىلىم مەنپەئەتلىك ئىلىمدۇر. ھەم ئۆزىگە مەنپەئەت قىلغان، خەلققە مەنپەئەت قىلغان ئىلىم. بۇ ئىلىم نېمە؟ ئۇ بىر خىل ئىلىم. يەنى ئىلىم ئىككى. بىرسى ئۇ ئىلىم بار، خەق ئۆزىمۇ پايدا ئالىدىغان، خەققىمۇ پايدا يەتكۈزىدىغان بىر ئىلىم باركى، بۇ ئىلىم شۇ ئەھلى ئىلىمنىڭكى قەلبىگە ئورۇن ئالىدۇ. يەنى ئىچىگە. چۈنكى قەلب پۈتۈن ئەزالىرىمىزنىڭ نېمىسى ئۇ؟ مەركىزى. مانا قەلبتە ئورۇن ئالغاندىن كېيىن بۇ ئىلىمنىڭكى ئۆزى جەزمەن ئۇ ئىلىمنىڭكى ئۆزى نۇر بولۇپ، بۇ نۇر بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى تەسىر قىلىپ، پۈتۈن ئادەمنىڭكى، مانا گېپى قەلبتىن چىققاندىن كېيىن ئۇ گەپنىڭ ئۆزى تەسىر قىلىدۇ ھەم ئۆزىگە تەسىر قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ بىر مەنىۋى بولغان بىر ئىلىم. قەلبكە ئورۇن ئالمىغان ئىلىمنىڭكى ئۆزى، قەلبكە ئورۇن ئالمىغان نېمە؟ ئاپەت ئەمدى. ۋە يەنە بىر ئىلىم بار، تىلدىلا. يەنى قەلبىدە ئەمەس، ئاغزىدىلا. مانا شۇ تەرەپتە ۋاڭ، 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 ۋاڭ قىلغان نېمە بار؟ ئىلىم بار. ئەمما قەلبىدە شۇ يوق. چۈنكى ئادەمنىڭكى قەلبىگە ئورۇن ئالغان ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى، مانا ئۇ ئاساس ئىگىلەيدۇ. شۇڭا ئاللا تائالا مانا بۇ سۈرە ئەھزابنىڭكى نېمىسىدە، ما جعل الله لرجل في جوفين، من جوفين ما؟ ئاللا تائالا بىر ئادەمگە، ئادەم ئۈچۈن، بىر كىشى ئۈچۈن ئىككى دانە مانا قەلب قىلمىدى. ئىككى دانە قورساق. ئۇ ئادەمنىڭكى ئاساس ئاشۇ ۋۇجۇدىدا قەلب بىر بولىدۇ. يەنى قەلبىگە كىرگەن نەرسە ئاساس جەھەتتىن بىر بولىدۇ دەيدۇ. ئىككى نەرسە شۇ بولمايدۇ. قەلبكە ئورۇن ئالغان نەرسە ئاساس شۇ ئورۇن ئالغان بولسا، شۇنىڭغا قالغانلىرى ئاندىن كېيىن ئەگەشتۈرۈپ، ئۇ چاغدا ئۇ ئىككىنچى ئورۇندا بولىدۇ. بۇ ئايەت. ئانداق بولغاندىن كېيىن، ئىلىمنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ قەلبىدە رەسمىي ئورۇن ئالسا، بىرىنچى دەرىجىدە بولۇپ قالغاننى ئۇنىڭغا ئەگەشتۈرىدۇ. مانا بەزى ئادەملەر مانا پۇلغا ئامراق، بەزىلەرچۇ ئابرۇيغا ئامراق، بەزىلەر ھوقۇققا ئامراق. مانا ئاساس شۇنى مەركەز قىلىدۇ. قالغانلىرى ناماز ئوقۇپ قويدى، ئۇ ئىككىنچى دەرىجىدە. يەنە بىر ئىلىم بار، خەقنىڭكى، ئىنسانلارنىڭ تىلىدىلا. يەنە بىر ئىلىم باركى، ئاغزىدا دەپ قويىدۇ، ئەمما قەلبكە ئورۇن ئالمىغان ئىلىم. مانا بۇ ئىلىم ئاللا تائالانىڭكى ئىبنى ئادەمنىڭكى زەررە قىلغان ھۆججىتىدۇر بۇ. قاۋۇ، ھەي، سەن ئاغزىنى ۋاڭ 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 قىلىپ، ئاللا مېنى ئاشۇ ئىلمىنى ئۆزىنى ئوقۇيمەن دەپ مۇشۇنداق كاللاڭغا مېنى قاچىلاپ، ئۇ قەلبىڭگە ئورۇن ئالمىدى، ئەمما سەن بۇنى بىلدىڭ، ئۇقتۇڭ، دېدىڭ، ۋاڭ ۋاڭ دېدىڭ. ئەمما بۇ گەپ بويىچە سەن ئەمەل قىلمىدىڭ. ئەمەل قىلمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىلىمەن، سېنى جازالايمەن دەپ، ئەمدى ئۇ قىيامەتتە قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئاشۇ پۈتۈن ۋۇجۇدىنى سۆزلىتىپ، مانا مۇشۇندەك ئادەم ئاغزى دېگەنتى دەپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا جازالايدۇ. ھۆججىتى دېگەن شۇ، شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئىلىمنىڭكى، ئاشۇ رەسمىي ئىلىمنىڭكى ئاشۇ مەنپەئەتى قەلب ئورنىنى شۇ ئېلىش كېرەك. مەنپەئەتلىك بولۇش ئۈچۈن. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى رىۋايەت قىلدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: حفظت من رسول الله صلى الله عليه وسلم، صلى الله عليه وسلم وعاءين. فأما أحدهما فبثثته فيكم. وأما الآخر فلو بثثته قطع هذا البلعوم، يعني مجرى الطعام. رواه البخاري. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. ئەبى ھۇرەيرە، مانا ساقلىۋالدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىككى چوڭ قاچىلىق ئىلىمنى نېمە قىلدىم؟ ئىككى نۆۋ چوڭ، ئىككى نۆۋ چوڭ قاچىلىق ساقلىنىدىغان ئىككى ئىلىمنى مەن شۇ ساقلىۋالدىم، دېدى، دېدى. ئەمدى ۋىئاۋ دېگەن نېمە؟ قاچا. قاچا دېگەن گەپ. ۋەئا يەئى دېگەن، قاچا دېگەن بولدى. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ ھۇرەيرە دەيدۇ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قاچىغا، يەنى قەلبكە قاچىلىۋالىدىغان چوڭ ئىككى تۈرلۈك بىر ئىلىم نېمە قىلدىم، ئۇنى مەن ئەستە ساقلاپ، قەلبىمدە شۇ ساقلىۋالدىم. ئەمما ئۇنىڭكى بىرىنى، ئۇنىڭ بىرىنى پەس يايدىم مەن، ئۇ بىردا ئۇ ئىلىمنى سېنىڭ ئىچىڭگە مەن نېمە قىلدىم؟ يايدىم. بەسسە يەبۇسسۇ دەيدۇ، يايدىم دەيدۇ. يەنى شۇڭا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئىمان ئېيتىشى، يا تارىخىي ھىجرىنىڭكى 7-يىلى ياكى 6-يىلىمۇ ئاشۇ ئەتراپىدا مانا ئىمان ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھۇزۇرىدا بىر ئىككى، ئۈچ يىل تۇرسىمۇ، لېكىن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ داۋاملىق ئاشۇ مەسچىتنىڭكى ئالدىدا سۇپىدا تۇرغاندىن كېيىن، ئۆيى يوق، بالا-ۋاقىسى يوق، يېتىپ قوپىدۇ، پەقەت مەسچىتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايرىلمايدۇ ئەمدى. بەش ۋاق ناماز ئەشەدە ئوقۇيدىغان گەپ. بۇ زات پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان، كۆرگەن نەرسە ناھايىتى جىق. ناھايىتى جىق بولغاندىن كېيىن، شۇڭا ئەبۇ ھۇرەيرىنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسى تەخمىنەن 5000 ئاشۇ ئەتراپىدا. ئەڭ جىق. ئەبۇ ھۇرەيرىنىڭكى رىۋايەت قىلغان ھەدىس قالغان ساھابىدىن بەك جىق. شۇ بەك جىق رىۋايەت قىلىدۇ دەپ ئاشۇنداق نامى بار. شۇڭا ماۋۇ ئىسلام دىنىغا ئۆچ، مەن ھەدىسقا بىر نەرسە دەيدىغان ئىنسانلارنىڭ كۆپىنچىسى ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئۈستىدە گەپ قىلىدۇ. بولۇپمۇ شىئە، بەدمەزھەپ. ئەمما ئىككىسىنىڭكى بىرىنى مەن يايدىم دەيدۇ. ئەمەلىيەتتە مەن ئەبۇ ھۇرەيرىنى ئوقۇۋاتىدۇ، جىق ھەدىسلەرنى ئوقۇدۇق، يايدى. يەنى بۇ ئىلىم. ئەمما يەنە بىرسى سىر، بىر ئىلىم بار. پەس ئەگەر ئۇنى يايسام، كېسىلىدۇ ما گىل، ما گالنىڭكى ئۆزى، يەنى تائام ماڭىدىغان يەر بار، مانا ئاغزىمىز يېسەك، تائام ئاشقازانغا ماڭىدىغان جارى بولۇپ، مانا مۇشۇ كېسىلىپ كېتىدۇ. مەن ئۇنىڭ ئۈچۈن دېمىدىم، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى بۇنىڭدا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەنە بىر خىل ئىلىمنى ئۇنى بىلىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى دەپ بەرگەن بولۇشى مۇمكىن، داۋاملىق ئايرىلمىغاندىن كېيىن. مانا بۇ مۇناپىق. مۇناپىقنىڭكى ئىسىم، سويادىن تارتىپ، يەنى لەقىبىدىن تارتىپ ھەممىنى بىلىدىغان زات بولۇشى مۇمكىن. شۇنىڭدەك، مانا كەلگۈسىدە قانداق بىر كىشىلەرنىڭكى قانداق ھالەتتە بولۇپ، قانداق ھالەتتە ئۆلۈپ كېتىدىغان ئىشلار قىلىدىغانلىقى، بۇنى بىلگەن بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ زاتنىڭكى ئۆزى نېمە قىلمىغان، ئۇنى دېمىگەن، ئېھتىيات قىلىپ. يەنى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا زەيد ئوغلى بولغان زەيد ئىبنى يەزىد ئىبنى مۇئاۋىيە، مانا، خەلىپە بولۇشتىن بىر قانچە ۋاقىتتىن بۇ، بىر قانچە، يەنى زامان، يەنى ئاز بىر مۇددەتنىڭ ئالدىدا ۋاپات بولۇپ كېتىپتىكەن. يەنى تارىخ ھىجرىينىڭكى 58، 59-يىلى بۇ. بۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا تارىخ ھىجرىينىڭكى 60-يىلى ۋاپات بولۇپ، ئۇنىڭكى ئۆزىنىڭكى ئوغلى بولغان يەزىدنى، كىچىك ياش، بۇنى خەلىپە قىلىدۇ. يەنى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن پۈتۈن جامائەتنى ھەممىنى يىغىپ، ئۇ يەردە نېمە، بەيئەت ئېلىپ، مەن ئۆلۈپ كەتسەم، مانا مۇشۇ بولىدۇ، مۇشۇنى بەيئەت قىلىڭ دەپ، ئۆلۈشتىن بۇرۇن بەيئەت قىلغۇزۇۋاتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ گەپنى، يەنى، ئىش بولۇشتىن بۇرۇن، يەنى ئۆلۈپ كېتىشتىن يا بىر يىل، يا بىر، يا ئىككى يىلمۇ دېگەندىن كېيىن ئەبۇ ھۇرەيرە داۋاملىق دەيدىكەن، ئاللا تائالا بىزنى 60-يىلدىكى بالايىئاپەتتىن ساقلىسۇن. ياكى ياشلارنىڭكى مۇشۇنداق پادىشاھ بولۇپ، مۇشۇنداق ۋەيران قىلىۋېتىش، خۇدايىم بىزنى ساقلىسۇن دېگەن گەپنى داۋاملىق قىلىدىكەن. ئاللا تائالا بۇ زاتنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، يەزىد مانا تەختكە چىقىشتىن ئاز بىر مۇددەت بۇرۇن ۋاپات بولۇپ كېتىدىكەن. يەنى شۇنى دېمەكچى، ئەبۇ ھۇرەيرە، يەنى مۇشۇنداق ئىش بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇققان بولۇشى مۇمكىن. مانا شۇنى دېمىگەنتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا دىننى يەتكۈزۈشتە ئەھلى ئىلىمنىڭكى ئۆزى بۇنداق بىر تاكتىكىغا دىققەتچۇ قىلساقچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. ئەبۇ ھۇرەيرە قىپتۇ-دە ئەمدى. ئەگەر رەسمىي مۇشۇنداق، جانغا تاقىشىدىغان بىر ئىش بولسا، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ ئۇنىڭغا تاقاشمايدىغان توغرا جىق گەپلىرى بار. جىق دەپلىك ئەھكاملار بار، ئايەت، ھەدىسلەر بار، ئۇنى دەپ، ئۇنى دېمەسمىچۇ، بولساقمىچۇ بولىدۇ ئەمدى. ئۇسۇپ ئەمەس. چۈنكى جاننى نېمە قىلغانلىق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قوغدىغانلىق. ئەمما ئۇنى دېيىش ئارقىلىق، ھەقنى دېيىش ئارقىلىق ئۆلۈپ كەتسە شېھىت، ئۇنىڭدىن ھېچقانداق گەپ يوق. وعن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: يا أيها الناس، من علم شيئا فليقل به، ومن لم يعلم فليقل الله أعلم، فإن من العلم أن تقول لما لا تعلم الله أعلم. قال الله تعالى لنبيه: قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين. متفق عليه. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ زات، ھەي ئادەملەر، دەپ شۇنداق دەپتۇ. چۈنكى ئابدۇللا ئىبن مەسئۇد يەنە كۇپىنىڭكى ۋالىسى بولغاندىكىن، ھەم قازىسى، ھەم ئەينى زاماندا، مۇپتى، ھەم كاتتا بىر نېمە، ساھابە. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە ھەممە ئادەمگە، ئەو كۇپىنىڭكى ئەھۋالى شۇنداق بولغاندىكىن، ھەممە ئادەمگە مۇشۇنداق خىتاب قىلىپ دەپتۇ. نېمە دەپتۇ؟ سىلىنىڭ ئىچىڭلىدىن بىر شەينى بىلگەن ئىنسان بولسا، ئۇنى دېسۇن. بىلگەن نەرسىنى دېسۇن. ۋە ئاندا بىر كىشىگە بىلمىدى ئۇ كىشى، ھېچقانداق بىر نەرسە بىلمىگەن بولسا، يا سورىغان ياكى يۈز بەرگەن مەسىلىگە نېمە توغرۇلۇق قۇرئانى كەرىم دەيدۇ، ھەدىس رەسۇل ئۇنى بىلمىگەن بولسا، ئۇنىچۇ دېمىسۇن. ئۇنى دېمىسۇن. بىلمىگەندىن كېيىن. پەس دېسۇن، ئاللاھۇ ئەلەمۇ. مەن ئاللا بۇنىچۇ، ئاللا بىلىدۇ دېسۇن. ھەممىسىگە مەن بىلدىم دەپ، ئاشۇنداق قىلىش ئارقىلىق بۇنداق قىلمىسۇن، بۇ چوڭ بىر خاتا. ھەم خىيانەت، ھەم نېمە بۇ؟ يالغانچىلىق. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەھلى ئىلىم بولغان ھەممە دەۋردە، يەنى شۇ چاغدا دېمىسەممۇ، ھەممە دەۋردە زادى ئەھلى ئىلىمنىڭكى ئىناۋىتى يۇقىرى. ئۇ يەردە بىر ئەھلى ئىلىم بولمايدۇ، بىر قانچىسى بولىدۇ. بىر قانچىسى بولغاندىن كېيىن ئۆز ئىچىدە ئاشۇنداق، مانا مەن سوراپ كەلسە، مەن ئۇنى بىلمىسەم، مېنىڭ ئىناۋىتىم چۈشۈپ كېتىدۇ. ياكى مۇنداق بولىدۇ، يا ئانداق بولىدۇ دەيدىغان ئىشلارچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئاشۇنداق بىر كەيپىيات بولغان ۋاقتىمىزدا، مانا ھەقىقىي ساغلام بولغان ئالىم بىلگەننى بىلدىم، بىلمىگەننى مەن بىلمىدىم دەيدۇ ئەمدى. جەزمەن مانا ئىلىمنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ. شۇكى دېگەيسەن، ئانداق بىر نەرسىنىكى بىلمىدىم. ئانداق بىر نەرسىگە بىلمەيسەن. بىلمىگەن نەرسىگە دېگەيسەن، ئاللاھۇ ئەلەمۇ دېيىشنىڭ ئۆزى بىر ئىلىمنىڭكى نېمىسىدىن بۇ؟ بىر قىسمى بۇ، دېدى ئەمدى. ئىلىمنىڭكى بىر نېمىسى بۇ؟ بۇمۇ بىر ئىلىم. ئۆزى، مەسىلەن، بىلمىگەن بولسا، بىلمىگەنلىكىنى بىلمەسلىكى ئۆزىمۇ بىر ئىلىم. ئەمما ئۆزى بىلمىگەن گەپنىڭكى، ئىشلارنىڭكى ياكى مەسىلىلەرنىڭكى ئۆزىنى مانا بىلمەپتۇ. بىلمەي تۇرۇپ، ئۇ بىلمىگەنلىكىنى ئۆزى بىلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئۇ؟ جاھىل. بۇ ئەھلى ئىلىمگە قىلغان نېمە؟ ئەڭ چوڭ نېمە بۇ؟ ۋەسىيەت. ئەسلى مۇشۇنداق بولۇشى كېرەك. شۇڭا سەلەپ ئالىملىرىمىز، مانا مەن كاتتا ئالىم بولۇپ كەتسۇن، ھەممىسى بىلىمەن دەيدۇ. بىلمىگەن ئۈچۈن ساھابىلەر تارتىپ ئەنە، بۇ پالاننى سوراڭلار، پۇكۇنى سوراڭلار دەيدۇ. ئىناۋىتى چۈشۈپ كەتمەيدۇ، تېخىمۇ ئىناۋىتى ئاشىدۇ. ئەسلى مۇشۇنداق بولۇشى كېرەك. ھەممىنى مەن بىلىمەن دەپ بۇ چاغنىڭ ئۆزىدە خاتا گەپنى قىلىپ، ئاندىن ئازدۇرۇپ، ئېزىپ قالماي. دېدى ئاللا تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرىگە، قۇل ما ئەسئەلۇكۇم ئەلەيھى مىن ئەجرىن ۋە ما ئەنە مىنەل مۇتەكەللىپىن دېدى ئەمەسمۇ؟ دېسىلە، ھەي پەيغەمبەر، مەن سورىمايمەن سىلىدىن بۇ قىلغان دەۋىتىمگە ئاساسەن ھېچقانداق بىر ئەجىر، ھېچقانداق مال-دۇنياچۇ مەن تەلەپ قىلمايمەن. دېسىلە دېدى. ۋە ما ئەنە مىنەل مۇتەكەللىپىن. ۋە ئەمەسمەن مەن مۇتەكەللىپ، تەكەللۇپ، زورىمۇ زور. بىلمىگەن نەرسىنى سەن، مانا، ما ئاللا تائالا، مەسىلەن، مېنىڭ ۋۇجۇدۇمدا يوق بىر نەرسىنى ئاپىرىپ، سەن مانى قىل دەپ مەجبۇرلاغان ئىنساننىڭكى قاتارىدىن ئەمەسمەن. مەن نېمە دېگەن بولسام، مەن ئۇنى بىلىپ، بىلىش ئارقىلىق بىلگەن نەرسە مەن سىلىگە يەتكۈزۈۋاتىمەن. بىلمىگەن نەرسىنىڭ ئۆزى تەكەللۇپ قىلىپ، ئۇنچە زورمۇ زور، زور مانا دە دەيدىغان ئۇنداق كىشىدىن ئەمەسمەن دېگەنتى. ھەتتا مانا پەيغەمبەر مانا مۇشۇ گەپنى شۇ قۇرئاندا شۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بىلمىگەن نەرسىنى ئاپىرىپ زورلاپ مەن بىلدىم دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ خاتا دەيدۇ. وعن ابن سيرين قال: إن هذا العلم دين، فانظروا عمن تأخذوا دينكم. رواه مسلم. وعن ابن سيرين رەھىمەھۇللاھتىن رىۋايەت قىلدى. ئىبن سىرىن دېگەن، مانا مۇھەممەد ئىبن سىرىن دەيدۇ. بۇ تابىئىننىڭكى ئىچىدە چىققان ئەڭ كاتتا ئالىمنىڭكى قاتارىدىن. مانا بۇ ئادەمنىڭكى چۈش توغرۇلۇق شۇنداق مەشھۇر گەپلىرى بار. مانا بۇ ئادەم دەيدۇ. نېمە دەيدۇ؟ جەزمەن ما ئىلىم. ما ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان ما دىنىي ئىلىمنىڭكى ئۆزى، ئۇ نېمە ئۇ؟ قۇرئان، ھەدىس. مانا نېمە ئۇ؟ بىر دىن ئۇ. بۇ دىن. ئانداق بولغاندىن كېيىن قاراڭلار سىلەر، ئانداق بىر كىشىدىنكى ئالىسىلەر سىلىنىڭ دىنىڭلارنى. سىلىنىڭكى دىنىڭلارنى ئالىدىغان، ئۇستاز بولىدىغان كىشىگىچۇ سىلەر قاراڭلار. بۇ دىن، ئاشۇ دەۋاتقان قۇرئان، ھەدىسنىڭكى ھەممىسى بۇ دىن بولغاندىن كېيىن، بۇنى چۈشەندۈرۈشتە، بىلدۈرۈشتە، ئۆگىتىشتە كىم بەك ئاشۇ توغرا، سىز بۇنىڭغا قاراڭلار. بۇ بىلەن گەپ قىلىدىكەن، ۋاي ئانداقكەن، مانداقكەن دېمەڭ. سىلەر قانداق ئادەم قىلىڭلار، ياخشى، مۇتتەقى، سالىھ، ئاشۇنداق ئادەمدىن دىنىڭلارنىچۇ ئېلىڭلار. شۇنىدا ئوقۇڭلار، دېدى، دەيدۇ. ئەمەلىيەت ئۇيغۇن ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىز دىنىمىزنى، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، ئەمدى ئەمەش، بۇ ھېلىقى ئىبن سىرىننىڭكى دەۋرىدە، يەنى ئۇ چاغ قالا ھېلىقى قايناپ، ھەممە جاھان شۇ چاغدا بولۇپ كەتكەن گەپ. مۇشۇ كۇپە، بەسرە، مۇشۇ مەدىنە، مەككە، شام، مۇشۇ ئىران ھازىرقى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دەۋرىدىكى ئاشۇ رەسمىي دىنىي ئىلىم جىق بولۇپ كېتىپ، ئالىملارمۇ جىق بولۇپ، بىر ئالىمدا 300، 400 ئادەم، بىرەر مىڭغىچە ئادەم ئوقۇيدىغان گەپ ئەمدى. كىم، كىمنىڭكى ئىلمى يۇقىرى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ مەرتىۋىلىك بولىدۇ. ھەممە ۋاقىت شۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىسلام دىنىغا زىيانكەشلىك قىلغان پىرقە، ئاشۇ ھېلىقى بىدئەت پىرقىسىنى ۋۇجۇدقا ئەچىققان ھەر خىل ئىنسانلار بارتى. ناھايىتى جىقتى. پىرقىلار شۇ چاغدا ۋۇجۇدقا چىقتىغۇ، ھەم سىياسىي ئىختىلاپ، سىياسىي كۈرەش شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بار. ناھايىتى قالايمىقانتى. شۇنىڭكى ئىچىدە ھەر خىل ئىنسانلار بارتى. ئۆزىنىڭكى خاتا پىكرىنى، خاتا ئېتىقادىنى راۋاجلاندۇرۇش ئۈچۈن ئادەم توپلاش ئۈچۈن تەبلىغ ئەھكامى خەققە ئۆگىتىتتى. ھەم ئۆزىنىڭكى سىياسىي مەيدانىنى، سىياسىي ھېلىقى، ھولىنى چىڭىتىش ئۈچۈن ئۇنىڭغا قارىتا بىر مۇنچە ھەدىسنى ئەكىپ، بىر مۇنچە ئادەمنى چىقىرىپ ئەتراپىغا پادىشاھلار مانا مۇشۇنداق دىنىي ئەھكام ئۆگىتىتتى. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىبن سىرىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ما گەپنى دەپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ دىننى كىمدىن ئالدىڭلار؟ دىنىي ئىلىمنى كىمدىن ئوقۇدۇڭلار؟ بۇنىڭغا دىققەت قىلىڭلار. بۇ ئۆگىتىپتۇ، ۋاي ئۇقتۇرۇپتۇ، ئەرەبچىنى بىلىدىكەن ھېسابچۇ ئەمەس دەيدۇ. شۇڭا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە دىندا ئوقۇۋاتقان ئىنسانلارنىڭكى ئاش ئۇستازى قانداق بولسا شاگىرت شۇنداق بولىدۇ. بۇ ئېنىق، بۇ ئەمەلىيەت. ئەگەر ئۇستازى ئاشۇنداق بىر ئادەم بولسا، شاگىرتلىرى ئۇنىڭدا ئوقۇپ چىققان ئادەم شۇنداق بالا بولىدۇ. ئەمەلىيەت كۆرىمىز. بۇنى دېيىشكە نېمىسى يوق. شۇڭا بۇنىڭغا بەك دىققەت قىلىش كېرەك. وعن حذيفة رضي الله تعالى عنه قال: يا معشر القراء استقيموا فقد سبقتم سبقا بعيدا وإن أخذتم يمينا وشمالا لقد ضللتم ضلالا بعيدا. رواه البخاري. ۋە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھۇزەيپە. ھۇزەيپە يامان كاتتا ساھابە، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىرىنى بىلىدىغان. ھەي قارىيلار جامائىتى! ھەي قارىيلار! ئىستەقىمۇ، توغرا بولۇڭلار! دەيدۇ ئەمدى. ئۇ چاغنىڭكى ئۆزىدىمۇ قارىيلار ناھايىتى جىقتى ئەمدى. جىق بولۇپ كەتكەن ساھابىنىڭ دەۋرى ۋە ئۇنىڭ كېيىنىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قارىي، ھاپىز، ئاش كىشىلەرگە دەپ، مانا ھۇزەيپە دەپتىكەن، سىز تۈپتۈز بولۇڭ، ئىستەقىم. نېمە؟ ئىستەقامە، يەستەقىم، تۈپتۈز بولۇڭلار. ئېتىقادتا تۈز، ئەمەلىيەتتە تۈز، قىلىقىڭلار تۈز، توغرىچۇ بولۇڭلار. ھەرگىز قىڭغىيىپچۇ كەتمەڭلار. چۈنكى، دەيمەن سىلەر، ئىلگىرى كەتتىڭلار، بىر ئىلگىرى كەتمەكلىكى ناھايىتى يىراق ئىدى. سىلەر قالغان خەلقتىن ھەممە جەھەتتە ئىلگىرى كەتتىڭلار. ئىلگىرى كېتىپ، مانا قۇرئاننى ياد ئالدىڭلار. سىلەر ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ياد ئالغان ئۆزى ئەمدى مەنىسىنى بىلىدۇ ئۇ چاغنىڭ ئىنسانلار. ئەمدى ھەدىسىنى بىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئوقۇمىغان، ياد ئالمىغان ئىنسانلاردىن ھەر دەرىجىدە سىلەر نېمە قىلدىڭلار؟ ئالدىغىچە ئۆتۈپ كەتتىڭلار. ئانداق بولغاندىن كېيىن ھەممە ئىشىڭلاردا سىلەر شۇ تۈپتۈز بولۇڭلار، ھەممە ئادەم سىلەرنى ھۆرمەتلەپ، سىلەرگە ئەگىشىپ قالىدۇ. ۋە ئەگەر ئېلىپ قالساڭلار سىلەر، ئوڭ ۋە سولدىن ئېلىپ قالساڭلار، يەنى ئوڭ سولدىن ئېلىپ قېلىپ، يەنى ئايزى-مايزىنى ئېلىپ قېلىپ، ۋاي قارى ئىكەن دېسە، ھاماقىل دەپ كۆز يۇمۇپ، ئۇ چاغدا مۇشۇ رىشۋەت، ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىنى ئېلىش ئارقىلىق مۇشۇنداق قىلساڭلار، مانا ئىلىم نۇقتىسى بىلەن ئەمەل قىلماي، ئۇ چاغدا ئۆزىدە جەزمەن ئېزىپ كەتتىڭلار، يىراق دەرىجىدە ئېزىپ كېتىسىلەر. سىلەر ھاپىز، ئالىم بولغاندىن كېيىن شۇ بويىچە ئەمەل قىلىڭلار، توغرا بولۇڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما نەرسىگە پەتىۋا بېرىش، قازىلىققا، مانا ھۆكۈم قىلىش ياكى ئۇ ئىش بولۇش، بۇ ئىش بولۇش جەھەتتە ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم بىر نەرسە دەپ، بۇنى دەپ ئىككى تەرەپكە قىيىپ، مەيدانسىز بولۇپ، ئۇنداقچۇ قىلماڭلار. ئەگەر ئۇنداق قىلىپ قالساڭلار، مەيدان ئېنىق بولماي، ئاشۇنداق، ما ئادەم پۇلنى جىق بەرسە يا يۈزى بولسا ياكى نېمە بولسا، بۇنىڭ مۇنداقراق گەپ قىلىپ، ئانىڭ ئانداق گەپ قىلىپ، مانا بۇنداق بىر ئىشنى قىلساڭ بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: تعوذوا بالله من جب الحزن. قالوا: يا رسول الله، وما جب الحزن؟ قال: واد في جهنم تتعوذ منه جهنم كل يوم 400 مرة، 400 مرة. 400 مرة. قيل: يا رسول الله، ومن يدخلها؟ قال: القراء المراؤون بأعمالهم. رواه الترمذي وكذا ابن ماجة وزاد فيه: وإن من أبغض القراء إلى الله تعالى الذين يزورون الأمراء. قال المحاربي: يعني الجورة. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پانا تەلەپ قىلىڭ سىلەر ئاللادىن، مانا غەمنىڭكى قۇدۇقىدىن، يەنى جۇببۇل ھۇزنى دەيدىغان بىر نېمە بار، شۇنىڭدىن پانا تەلەپ قىلىڭلار. دېدى، دەيدۇ. ئەمدى جۇب دېگەن بۇ قۇدۇق، ئەل ھۇزن دېگەن غەم قايغۇ. يەنى غەم قايغۇنىڭكى قۇدۇقىدىن ئىبارەت بولغان بىر قۇدۇق بار. بۇ ئىسمى مۇشۇ ئەمدى. بۇ دوزاخ، بىر دوزاخنىڭ ئىسمى، يەنى كېيىن قىلىدۇ. دېگەندىن كېيىن، بۇنىڭدىن پانا تەلەپ قىلىڭ، بۇ يەرگە كىرىپ قېلىشتىن. دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلۇللا، نېمە جۇببۇل ھۇزن دېگەن؟ ئانىڭ لۇغەت مەنىسى بۇنى بىلىدۇ، لېكىن ئۇنى نېمىنى مەقسەت قىلىۋاتقانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن بۇنچە بىلمەيدۇ. شۇڭا سوراۋاتقان گەپ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دوزاختىكى بولغان بىر باياباندۇر. دوزاخمۇ چوڭ. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇ دوزاختا بىر بايابان بار، ئۇنىڭكى ئىسمى جۇببۇل ھۇزنى، يەنى غەم قۇدۇقى، غەم قايغۇ قۇدۇقى دەيدىغان مۇشۇنداق بىر يەر بار. مانا شۇ جۇببۇل ھۇزنى دەيدۇ. سىز بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ پانا تەلەپ قىلىپ، ئاللا تائالا مېنى ھەرگىز ئۇنداق بىر يەرگە ئەكىرىپ قويمىسا دەپ داۋاملىق دۇئا، مانا ئاللادىن شۇ سوراڭلار، ئەكىرىپ قويمىسا دەپ. مانا پانا تەلەپ قىلىدۇ. مانا شۇ جۇببۇل ھۇزنىدىن، جەھەننەم، دوزاخنىڭ ئۆزى. ھەر كۈنى 400 قاتا نېمە قىلىدۇ؟ پانا تەلەپ قىلىدۇ. دوزاخنىڭ ئىچىدىكى بىر بايابانكەن. دوزاخنىڭ ئۆزى. ئاشۇنىڭغا پانا تەلەپ قىلىپ، يا ئاللا، مېنى ئاشۇنىڭدىن يىراق قىلىۋاتسا، مەندىن ئۇنى قىلمىسا، ئۇنى يوق قىلىۋاتسا دەپ، مەن مۇشۇنداق پانا تەلەپ قىلىدۇ. ئاشۇنداق بىر ئېچىنىشلىق، بەك، يەنى يامان يەر بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەرگە كىرىپ قېلىشتىن دوزاخنىڭكى ئۆزى كۈندە 400 قاتا پانا تەلەپ قىلسا، قىلغاندىن كېيىن سىلەر بۇ يەرگە كىرىپ قېلىشتىن ئاللادىنچۇ تەلەپ قىلىڭلار. ساقلىسۇن، ئاللانىڭ ساقلىشىدىن تەلەپ قىلىڭلار، دۇئا قىلىڭلار، دېدى. دېگەندىن كېيىن بەك ئېغىر يەردە ئەمدى. دېگەندىن كېيىن دېيىلدى، يا رەسۇلۇللا، ئۇنداق بولسا بۇ يەرگە كىم كىرىدۇ؟ دېگەندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەل قۇررائۇل مۇرائۇنە بى ئەمالىھىم. رىيا قىلىدىغان، ئۆزىنىڭكى ئەمەللىرى بىلەن رىيا قىلىدىغان قارىيلار دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى قۇررا دېگەن قارىئۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. بۇ سىيغە مۇبالىغىنىڭكى قۇررا، پۇئالۇن دەپ كېلىدۇ ئەنە. ئەمدى مۇرائۇن. مۇرائۇن دېگەن نېمە؟ ئەرا يۇرى ئىرائەتەن، فەھۇۋە مۇرىن. ۋە زاكە مۇرەن. مۇرائۇن دېگەن ئەمدى رىيا قىلىپ كۆرسەتكۈچى ئىنسانلار دېگەن گەپ. رائا يۇرائى مۇرائىن. پائەلە يۇپائىلۇ بابىدىن چىقىپتۇ بۇ. رائا يۇرائى مۇرائاتەن. فەھۇۋە مۇرائىن ۋە زاكە مۇرائەن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن رائا دېگەن گەپ نېمە؟ بىر-بىرسىگە كۆرسىتىشتى، مۇساپە قىلىشىپ. ئۆزىنىڭكى ۋۇجۇدىدىكى ئاللا بەرگەن قۇرئانى كەرىم ياد ئېلىش ۋە ئۇنىڭدىن باشقا دىنىي ئىلىمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۇ ئادەمگە بەرسە، مەن بىر قانچە كېلىپ ئۆزىگە بەسلىشىپ، ئۆزى كۆز-كۆز قىلىپ، مەن دېگەنچۇ مانداق ئالىم، مەن دېگەن مانداق قارىي ھاپىز دەپ ئاشۇنداق بەسلىشىش ئارقىلىق مەن ئۆزى قىلغان ئەمەللىرىدە ئاشۇنداق قىلىدۇ، يەنى خەقنى دەپ ئاشۇنداق قىلىدۇ، مەن ئابرۇي ئىناۋەت تاپىمەن، مەن پۇل تاپىمەن دەپ ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن قىلماي، مەن مۇشۇ ئىنسانلار ئاشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، دېدى، دەيدۇ. چۈنكى بۇلارنىڭكى شۇنداق ئېغىر يەرگە كىرىشى، شۇنداق ناچار دوزاخقا شۇ ئۆزۈم 400 قېتىم ھەر كۈندە پانا تەلەپ قىلىدىغان ئەڭ ئېچىنىشلىق يەرگە كىرىشى. چۈنكى بۇ ئادەملەر شۇ ۋۇجۇدىدىكى ئاللا بەرگەن ئاشۇ ئىلىمنى ئاللا رىزالىقى ئۈچۈن قىلماي، كىم ئۈچۈن قىلىدۇ؟ خەق ئۈچۈن قىلىدۇ. ئابرۇي ئىناۋەت ئۈچۈن قىلىدۇ. پۇل ئۈچۈن قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇنى ئەمدى شۇنداق ھاپىز، شۇنداق ئالىم قىلغاندىن كېيىن خەق ئۇنىڭغا ئەگىشىدۇ. ئەگىشىش ئارقىلىق زاھىرىغا قاراپ خەق ئەگەشكەندىن كېيىن ئۇ ئاندىن كېيىن خەقنى نېمە قىلىدۇ؟ ئازدۇرۇۋېتىدۇ. بۇ سەۋەبچى بولىدۇ. بۇ ئېغىر. خالىسچۇ بولمايدۇ قەلبى. دېدى، دەيدۇ. ئاندا ئۇنىڭ بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى، شۇنىڭغا ئوخشاش ئىبن ماجە ۋە زىيادە قىلدى. ئىبن ماجە بۇ ئۆزى رىۋايەت قىلغان ھەدىستە تۆۋەنكى ھەدىسنى زىيادە قىلدى يۇقىرىقىدىن. ۋە جەزمەن مانا قارىيلارنىڭكى ئاللا تائالاغا ئەڭ سەت دۈشمەن كۆرۈنىدىغىنى كىم ئۇ دېسە، ئاندا بىر قارىيلاردۇركى، زىيارەت قىلىدۇ ئۇ قارىيلار ئۆمىرالارنى، ئەمىر باشلىق پادىشاھلارنى زىيارەت قىلىپ تۇرىدىغان، مانا مۇشۇ قارىيلارنى ئاللا تائالا بەك نېمە قىلىدۇ، ئۇنى سەت كۆرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى قۇررا دېگەن ئەسلى لۇغەت مەنىسىدە قەرە يەقرەئۇدىن چىقتى، ئەنە بۇ ئوقۇدى دېگەن گەپ. ئوقۇغان بولغاندا بۇ ئوقۇغۇچى بۇ يەردە ئام. ئەمدى خەلق ئوتتۇرىسىدىكى قارىي دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىمۇ دىندا ئوقۇغان. قۇرئان يادىغاننى ئەرەبچىدە بۇرۇنقى نېمىدىن تارتىپ ھاپىز دەپ ئاشتاق ھاپىز دەپ ئالاھىدە بۇنىڭ باشقا بىر تەخەللۇسى بار. ئاشۇ قۇرئاننى ياد ئېلىپ بولغاننىغۇ زادى ئۇ ياد ئالمىغان قالمايدۇ زادى. ھەدىستىن نەچچە ئون مىڭ، 100 مىڭ ياد ئېلىپ، ئاشۇنداق دىنىي ئەھكامنى ئاشۇ ئەلھەمدىدەك بىلىدىغان شۇنداق جىق ئالىملار چىققان. مانا بۇنى ئىسلام تارىخىدا ھاپىز دەپ ئاتالغان. ھاپىز، ھاپىز زەھەبىي، ھاپىز ئىبنى كەسىر دېگەندەك، مانا ھاپىز ئىبنى تەيمىيە دېگەندەك مۇشۇنداق نام بىلەن ئالغان. ئەمدى ھازىرقى ما يەردىكى بۇ قارىي قاۋۇم، يەنى ما يەردە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئومۇميۈزلۈك بولغان قارىي ئوقۇغۇچىلار بولۇپ، شۇنىڭ ئىچىدىكى شۇ يەردىكى دىنىي تەرەپتە ئوقۇغان ھەم ئالىم بولغان مۇشۇ كىشىلەر نېمە قىلىدۇ؟ بۇ كۆزدە تۇتۇلىدۇ. بۇ يەردە پەقەت ھېلىقى قۇرئان يادىغان ئەمەس. پەقەت بۇ يەردە دىندا ئوقۇپ، شۇ ئارقىلىق ئاندىكى ئالىم بولغانلار. يەنى ئوقۇغۇچىلار دېگەن گەپ ئەمدى. ئوقۇغان، يەنى دىندا ئوقۇغانلار. دىندا ئوقۇپ ئالىم بولغانلار ئۆزىنىڭ ئەمىلى ئارقىلىق رىيا قىلىدۇ. بۇلار قانداق قىلىدۇ؟ ئاللا ئەڭ سەت كۆرىدىغان ئىنسانلار. سەت كۆرۈپ، ئاندىن كېيىن بۇنى غەزەپ قىلغاندىن كېيىن، غەزەپ قىلغان ئاللا رەھمىتى چۈشمەيدۇ دېگەن گەپ. ئۆچ كۆرگەندىن كېيىن ئاللا. ئۇنىڭ رەھمەت چۈشمىگەندىن كېيىن بار پالاكەتنىڭ ھەممىسى شۇ ئادەمنىڭكى ۋاسىتە بىلەن شۇ ئەگىشىپ ماڭغان ئىنسانلارغا كېلىدۇ ئەمدى. ئۆزى بىلەن كەتمەيدۇ ئەمدى. وعن علي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يوشك أن يأتي على الناس زمان لا يبقى من الإسلام إلا اسمه، ولا يبقى من القرآن إلا رسمه، مساجدهم عامرة وهي خراب من الهدى، علماؤهم شر من تحت أديم السماء، من عندهم تخرج الفتنة وفيهم تعود. رواه البيهقي في شعب الإيمان. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەلى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېقىن بولىدۇ شۇكى كەلگەي ئىنسانلارغا بىر زامان. كەلگەيكى، قالمايدۇ ئىسلامدىن، پەقەت شۇ ئىسلامنىڭ ئىسمى قېلىپ قالغان بىر زامان كېلىدۇ، ئۇزاق قالماي، دېدى، دەيدۇ ئەمدى. شۇنداق بىر زامان كېلىدۇ ئەمدى، ئۇزاق قالماي. پەقەت ئىسلامدىن، ئىسلامنىڭكى ئەھكاملىرىنى ئىجرا قىلىشتىن شۇ ئىسلامنىڭ ئىسمىلا قېلىپ قالىدۇ. مەسىلەن، ھازىرقى دەۋردىكىدەك، مەن مۇسۇلمانمۇ؟ مۇسۇلمان. سەن ئىسلام دىنىغا ئېتىقادىڭ؟ ھە. ئەمما ئىسلام دىنىنىڭكى ئەھكامى، تەلىماتى يوق ئەمەلىيىتىدە ئۇنىڭدا. ناماز يوق. يالغانچىلىق قىلىدۇ، كاززاپلىق قىلىدۇ، ئالدامچىلىق قىلىدۇ. مۇشۇنداق بىر-بىرسىنى ئۇرۇشىدۇ، تىللايدۇ، چاقىدۇ. مانا بىر-بىرسىنىڭ مېلىنى يېۋالىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا شۇنىڭ بىلەن بۇ ئادەملەر ئىسلام دىنىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، تەرەققىي قىلىش ئۈچۈن، ئۇنىڭكى ئالىي بولۇشى ئۈچۈن كۈرەش قىلمايدۇ. ھېچ پۇل بەرمەيدۇ، ئۆمرىنى بەرمەيدۇ، يا گەپ قىلمايدۇ، يا شۇ مەيداندا تۇرمايدۇ. مانا مۇشۇنداق، ئەسلى ئىسلام دىنى ئاشۇنىڭ بۇرۇيتى. مەن مۇسۇلمانمەن دەيدۇ، ئەمما مۇسۇلماننىڭكى شۇ مەيداندا، شۇ تەرەپتە بولماي، مەيدانىي جەھەتتە يەنە بىر تەرەپتە تۇرىدۇ. ئۆزىنىڭكى كىچىككىنە بىر ئىش بولۇپ قالسا شۇنىڭ دەپ. ئىسلام دىنىدىن ۋاز كېچىدۇ. سەن مۇسۇلمان ئەمەسكەن، ياق، مەن مۇسۇلمان دەيدۇ. ئىسىم قېلىپ قالدى ئەمدى، ئىسىم. ھازىر دەۋر شۇغۇ، ئىسىم قېلىپ قالدى ئەمدى. ۋە قالمايدۇ قۇرئانى كەرىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەقەت شۇ قۇرئانى كەرىمنىڭ رەسمى. رەسمىي خېتى. ما مۇسھەپنىڭ ئۈستىدىكى، مۇنداق مۇسھەپكە قىلىپ قويغان قۇرئانى كەرىمنى، ئاشۇ تەجۋىد ئوقۇپ قويغان تازا چىرايلىق رەسىم دېگەن، سۈرەت دېگەن گەپ. قۇرئاننىڭ سۈرىتى. سۈرىتى قاۋۇ ماۋۇ مەسىلەن، ھەر چىرايلىق شۇنداق بېسىۋاتقان، قارىسا قارا ئالتۇن بىلەن ئاشۇنداق قىلغاندەك. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمنىڭ لەۋزىنى ناھايىتى چىرايلىق ئوقۇپ، ماشائاللا، ئاشۇ ھەر خىل شەكىلدە مۇشۇنداق ئوقۇپ، مانا مۇشۇنداق بىر دەۋرگە كېلىپ قالىدۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى مەنانى نېمە قىلمايدۇ؟ بىلمەيدۇ. ئەمەل قىلمايدۇ ئۇنىڭ ئىچىگە. مۇشۇنداق بىر زامان كېلىدۇ. مانا ئۇلارنىڭكى مەسچىتلىرى، نېمە ئۇ؟ مەساجىدۇھۇم ئامىرەتۇن. مانا ئۇلارنىڭكى مەسچىتلىرى ناھايىتى ياسالغان، تەمىر قىلىنغان. يەنى ئامىرەتۇن دېگەن ئۇلارنىڭكى مەسچىتتىكى شەكلى، تېمى شۇنداق ئامىر دېگەن ناھايىتى بېزەلگەن. شۇنداق چىرايلىق، قارىسا قارىغۇسى كەلگۈدەك ھەر شەكىلدە مۇشۇنداق چوقۇپ كەتكەن. لېكىن ئۇ خارابتۇر نېمىدىن؟ ھۇدادىن. شۇ مەسچىتتە مانا ھۇدا، يەنى ھىدايەتتىن خاراب. يەنى ھىدايەتتىن خارابكى، يەنى ھىدايەتكە باشلايدىغان، ئاشۇ ھادىي بولغان ئالىمدىن نېمە ئۇ؟ خاراب. ئۇ مەسچىتتە، ئۇ يەردە رەسمىي قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى يەتكۈزىدىغان ئالىم يوق. بۇ يوق، بۇ خاراب، بۇ يوق. ئۇ يەردە ئۇنىڭ مەسچىتى دەيدۇ. پەقەت شەكىللا قېلىپ قالىدۇ دەيدۇ. تاشقى سۈرىتىلا قېلىپ قالىدۇ دەيدۇ ھازىرقى مېنىڭ شەھەر، مۇ يەردىكىدەك. يا دۇنيانىڭ ئۇ يەر بۇ يەردىكىدەك مەسىلەن. شۇلا قېلىپ قالىدىغان بىر زامان چوق كېلىش ئۇزاق قالماي كېلىپ قالىدۇ. مېنىڭ ئۈممىتىمگە. مانا ئۇلارنىڭكى ئۆلىمالىرى ئاسماننىڭكى يۈزىنىڭكى تەھتىدىكىدىن، تەھتىدىكى، ئۇلارنىڭكى ئۆلىمالىرى ئەڭ ياماندۇر، ئەسكىدۇر. مانا ئاسماننىڭكى، مانا ئەدىم دەيدۇ، ئەدىم دېگەن يۈز، يەنى يۈزەكە دېگەن گەپ. ئاسماننىڭكى يۈزىنىڭ تەھتىدىكى، يەنى مۇشۇ يەر شارىنىڭكى ئۈستىدىكى، ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئەڭ ئەسكىسى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگەن ئۆلىمالار شۇ. دەيدۇ. نېمىشقا؟ ئۇلار ئىسلام دىنىنىڭكى ئاساس مەنىۋىيىتىنى ئۇقماي، ئۇنىڭكى زاھىرىغا ئەمەل قىلىپ، زاھىرىنى تۇتۇپ، ئۇنىڭكى شەكلىنى تۇتۇپ، ئۇنىڭكى ئەسلى روھىي مەنىۋىيىتى بىلەن خالىي، ئۇنىڭ بىلەن ئىش بولمايدۇ. ھازىر شۇنداق بولۇپ كېتىپ باردى ئەمدى. بۇ ئۆلىمالارنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكى ئۆلىمالار مۇشۇ، دەيدۇ. ئاشۇنداق قىلىپ قويدى بۇلار دەيدۇ. ئەگەر ھەقىقىي ئالىم بولسا، ھەي، نېمە دەيسەن، بۇ بۇنداق ئەمەس دەپ قۇرئان، ھەدىس نېمە دېگەن بولسا، ئەينەن شۇنىچۇ يەتكۈزىدۇ. مانا يەتكۈزگەندىن كېيىن، خەق مەسچىتكە كەلگەن ئاڭلايدۇ، ئاڭلىغاندىن كېيىن ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. بۇ ئىشلارنى، مانا بۇ خەلقنىڭكى قانداق بولۇشى، ئۆلىمالارنىڭ قولىدا ئۇ. ئۆلىمالار دېمەيدۇ، ئۆزى قىلمايدۇ، ئەمەل قىلمايدۇ، خەققە گەپ قىلمايدۇ. ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ مۇھىم پەرزنى ئۆزى قىلمايدۇ. ئۇنى كۆزى يۇمۇپ، ھەتتا شۇ سەپتە تۇرۇپ بەردى ئەمدى. مانا ئۇلارنىڭكى يۈزىدىن چىقىدۇ پىتنە. ۋە ئۇلارغا يانىدۇ. پىتنە ئۆزىدىن چىقىپ، ھەر خىل گەپنى قىلىپ، مانا ھازىرقى ھەر خىل پىتنە-پاسات، يەنى ئاشۇ دىندىن ئازدۇرىدىغان، دىندىنچۇ يىراقلاشتۇرۇۋالىدىغان، گۇناھ، مەسىيەت بولغان ئىشلارنى ئۇلىدىن چىقىدۇ. ئۇلى قىلىپ بېرىدۇ. ئۇلى قالغاندىن كېيىن، ۋاي، مەن قىلمايمەن، مەن دەپ ئۆزۈم مەن قۇتۇلۇپ قالىمەن دەيدۇ، ئاخىرىغا بېرىپ، ئاندىن كېيىن ئۆزىگىچۇ يانىدۇ. بۇ مەسەل بار، بۇ توغرا. كىم نېمە قىلسا، شۇ ئۆزى يېنىدۇ دېگەن. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بايھەقى شۇئەبۇل ئىماندا رىۋايەت قىلغان. مانا بۇ شۇ ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا ھازىرقى دۇنيا شۇنداق بولۇپ قالدى ئەمدى. مەيلى نەدە بولسۇن، ھەممە يەردە. ئۇ يەردە ھەقىقىي ئالىملارنىڭ ئۆزىنى مەسچىتكە ئىمام قىلمايدۇ، ئالىم دەپ ھېسابلىمايدۇ، ئۇ يەردە ئىمكان يارىتىپ بەرمەيدۇ. ئۇنى ئاپىرىپ تېررورچى يا ھاكازا دەپ تۇتىدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ ۋەزىپىسىنى بىلىپ، شۇ ئارقىلىق يەنە مەيداننى مۇستەھكەملەپ، يەنە شۇ بويىچە ھەرىكەت قىلغان ئادەم ئەڭ كاتتا ئالىم. پەقەت جىھاد قىلىمەن دەپ قورال كۆتۈرۈپ ئۇ ئەمەس. ئەسلى ئىسلام دىنىنىڭ مەقسىتى پۈتۈن ئىنسانلارنى ئىسلام دىنىغا ئەكىرىش ئارقىلىق ئىسلام دىنىنىڭكى ھاكىمىيىتىنى تەخسە ياشىتىپ، شۇ ئارقىلىق دۇنيادا ياشىتىش، ئۆلتۈرۈش ئەمەس. ئۆلتۈرۈش نېمە ئۇ؟ ئارىزى. ئەسلى جىھادنىڭكى نېمىسى بار؟ ئانى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جىھاد قىلغان ۋاقتى ئۆزىدە نېمە دەيدۇ ئالدى بىلەن؟ ئۇنى دەۋەت قىلىدۇ. سەن مۇسۇلمان بول دەيدۇ. يا كېچىدە بىر يەرگە بىر ھۇجۇم قىلماقچى بولسا، تاڭ ئاتقۇچە قاراڭلار، ئەزان چىققۇچە ئۇ يەرگە باستۇرۇپ كىرمەڭلار دەيدۇ. ئەگەر ئۇ مۇسۇلمان بولسا، مەن ماقۇل دېسە، ھېچقانداق قىلمايدۇ. ئاپىرىپلا ئۆلتۈرۈپ ئۇنداق قىلىدىغان ئىش يوق. ئاساس ياشىتىش بولغاندىكىن، بۇ ئىسلام دىنىنىڭ غايەت ۋە مەقسىتى بۇ بولغاندىكىن، بۇ ئەھلىدىن بولغان ئادەم بۇنداق ئىشنى ھەرىكەت قىلغان بولسا، قىلسا، مانا بۇ ئەڭ كاتتا ئىش قىلغان بولىدۇ. وعن زياد بن لبيد رضي الله تعالى عنه قال: ذكر النبي صلى الله عليه وسلم شيئا فقال: ذلك عند أوان ذهاب العلم. قلت: يا رسول الله، وكيف يذهب العلم ونحن نقرأ القرآن ونقرئه أبناءنا ويقرئه أبناؤنا أبناءهم إلى أبناؤنا أبناءهم إلى يوم القيامة؟ فقال: ثكلتك أمك زياد، إن كنت لأراك من أفقه رجل بالمدينة. أوليس هذا اليهود والنصارى يقرؤون التوراة والإنجيل لا يعملون بشيء مما فيهما؟ رواه أحمد وابن ماجة وروى الترمذي عنه نحوه. وكذا الدارمي عن أبي أمامة. زىياد ئىبن لەبىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ زىياد. دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نەرسىنى شۇ دېدى. يەنى ئاخىر زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردىكى، ئۇ زاماندىكى مۇسۇلمانلار مۇشتاق بولۇپ كېتىدۇ، مۇشتاق ئەسكىر، مۇشتاق ناچار بولۇپ كېتىدۇ دېگەندە بىر گەپنى شۇ قىلدى. قىلغاندىن كېيىن، دەپ بولۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا ئاشۇ ئىنسانلارنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭكى ئىسمى قىلىپ، قۇرئاننىڭ ئىسمى قىلىپ، ئۇنىڭ ئەمەلىدە يوق ئاشۇنداق بولۇشى نېمە بولسا، ئىلمىنىڭكى كەتكەن ۋاقتىدۇر. ئىلىم كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن دىنىي ئىلىم، مانا ئۇ مەھەللىدە، ئۇ رايوندا يوق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق ناچار ئىشلار، مانا مۇسۇلمانلار ئاشۇ ھالەتتە شۇ قېلىپ قالىدۇ، دەپ مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. دېگەندىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، ۋە قانداق كېلىپ كېتىپ قالىدۇ ئىلىم؟ قانداق دىنىي ئىلىم قانداق كېتىپ قالىدۇ؟ ۋاھالۇكى بىز ئوقۇۋاتساق قۇرئانى كەرىمنى ۋە ئوقۇتۇۋاتساق، ئۇ قۇرئاننى بىزنىڭ بالىلىرىمىزغىمۇ ئوقۇتۇۋاتساق، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس ۋە قۇرئانى كەرىم ھەممىمىز بىلىمىز، بۇ كاتتا. زادى ئۆزى ئوقۇغاندىن باشقا بالىلىرىغا تارتىپ ئوقۇتىدىكەن. ۋە يەنە ئوقۇتىدۇ بۇ قۇرئانى كەرىمنى بىزنىڭ بالىلىرىمىز ئۆزىنىڭ بالىلىرىغا ئوقۇتىدۇ. قىيامەتكىچە بالىدىن بالىغا مۇشۇنداق ئوقۇتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولۇپ ئىلىم كېتىپ قالىدۇ؟ ئاي، ئىلىمنىڭ ئۆزى قۇرئانى كەرىم تۇرسا. دېدىم دەيدۇ. دېسە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، سەكەلەتكە ئۇممۇكە زىياد. ساڭا سېنىڭ ئاپاڭ ساڭا نېمە قىلىپ كەتسۇن؟ ياغلاپ كەتسۇن. يەنى ئاپاڭ ياغلاپ، ۋەيران بولۇپ، ئاشۇنداق بولۇپ كەتسۇن، يەنى ئۆلۈپ كەتتى دېگەن مەنىدە. يەنى بۇنىڭكى زاھىرىنى ئىرادە قىلمايدۇ. ھەقىقىي، يەنى ئەرەبلەرنىڭ ئادىتى ئاشۇنداق چىقىدىغان بىر گەپ. يەنى ئاشۇنداق مۇشتاقمۇ ھەي دەپ. جەزمەن ئىن كۇنتۇ، جەزمەن شەن بېرتىم. ئىننەھۇ دېگەن گەپ ئەسلى ئىندىدىن تەخپىپ بولغان ئىن بۇ. ئەسلى ھۇ دېگەن زىمىر شەن ئەيەت مەھزۇپ. جەزمەن شەن بېرتىم مەن، ھەر ئاينى كۆرتىم مەن سېنى. مەدىنەمدىكى كىشىلەرنىڭ ئەڭ پەقىھ، چۈشىنىدىغان كىشىدىن، بىر نەرسە بىلىدىغان كىشى دەپ بىلىتىم مەن سېنى. سەن مۇشۇ نەرسىنى بىلەلمىدىڭمۇ؟ دېدى. ئايا ئەمەسمۇ، ما يەھۇدىي ناسارالار تەۋرات ۋە ئىنجىلنى ئوقۇيدىغان ئەمەسمۇ؟ مانا بۇلار ئەمەل قىلمايتتى، ئانداق بىر نەرسىگىكى شۇ تەۋرات ئىنجىلدە بولغان نەرسىگە ئەمەل قىلمايتتى ئەمەسمۇ؟ مانا ئاشۇلارمۇ ئوقۇپ، تەۋرات ئىنجىل چۈشكەندە ئۆزى ئوقۇپ، ئۇنىڭ بالىلىرىغا ئوقۇتۇپ، ئادەملەرگە ئوقۇتۇپ، مۇشۇنداق قىلاتتى. قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئۆتۈۋېرىپ، بۇلار ئاندىن كېيىن تەۋرات ئوقۇيۋېرىپ، ئوقۇش بىر تەرەپتە، ئەمەل بىر تەرەپتە، ئەمىلى يوق، پاسىق مۇشۇنداق بولۇپ قالغان. بۇنى كۆرمىدىڭمۇ؟ ئانداق بولغاندىكىن مېنىڭ ئۈممىتىمدىن مۇشۇنداق ھالەتچۇ چىقىدۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش دارىمى ئەبى ئۇمامىدىن رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئىبن ماجە ۋە تىرمىزى رىۋايەت قىلدى. شۇ زىياد ئىبن لەبىدتىن شۇ ھەدىسنىڭكى ئوخشىشى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. نەھۋەھۇ. شۇنىڭغا ئوخشاش دارىمى ئەبى ئۇمامىدىن رىۋايەت قىلدى. ۋە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدى ئىبن مەسئۇد، دېدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەئەللەمۇل ئىلمە ۋە ئەللىمۇھۇن ناسە. تەئەللەمۇل فەرائىدە ۋە ئەللىمۇھۇن ناسە. تەئەللەمۇل قۇرئانە ۋە ئەللىمۇھۇن ناسە. فەئىننىمرۇئۇن مەقبۇدۇن ۋەل ئىلمۇ سەيۇقبەزۇ ۋە تەزھەرۇل فىتەنۇ ھەتتا يەختەلىفۇ ئىسنانى فى فەرىزەتىن لا يەجىدانى ئەھەدەن يەفسىلۇ بەينەھۇما. راۋاھۇ دارىمىييۇ ۋە دارىقۇتنىييۇ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. نېمە دېدى؟ ئىلىمنى ئۆگىنىڭ. ئىلىمنىچۇ، ئىلىمنى نېمە قىلىڭلار؟ ئۆگىنىڭلار. يەنى دىنىي ئىلىمنى نېمە قىلىڭلار؟ ئۆگىنىڭلار. ئەمدى بۇ يەردە دىنىي ئىلىم دەپ باشتا دېدۇق. چۈنكى دۇنياۋى ئىلىمنى بىر، بۇ دېمىسىمۇ ھەممە ئادەم ئۆگىنىپ كېتىدۇ ئەمدى. ھازىر دېمىسىمۇ ئۆگىنىپ كەتتى يا، بالىلىرىم دېگەن ئوقۇسام، ئايەردە ئوقۇسام دەپ. ئەمما دىنىي ئىلىمنى ئوقۇيدىغان ئادەم يوق. بۇ مۇشۇ دېيىلىۋاتقان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىلىم، دىنىي ئىلىمنىچۇ ئۆگىنىڭلار. قۇرئان ھەدىسنىڭ ئىلمىنى ئۆگىنىڭلار ۋە ئۇلارنى ئىنسانلارغا نېمە قىلىڭلار؟ ئۆگىتىڭلار. ئۆگىنىپ بولغاندىن كېيىن شۇككە تۇتۇلماي، ئۇنى قانداق قىلىڭلار؟ ئۆگىتىڭلار. ئۆگىتىش شەكلى ھازىرقى دەۋردە تەرەققىي قىلماي جىق بولۇپ كەتتى. ھېچ بولمىدى دېگەندە مۇشۇ ھەدىسنىڭكى بىرسىنى مەن تەرجىمە قىلىپ يا چۈشەنچىسى ئاپىرىپ يا سۆزلەپ يا يېزىپ بىر يەرگە يېيىپ قويسىمۇ يا نېمە قىلغان بولىدۇ، مېنى ئۆگەتكەنلىك بولىدۇ. ئىللاكى بىر ئادەمنى ئالدىغا ئەكىپ، مانا تىزىلدۇرۇپ بۇنداق ئوقۇپ نېمە قىلمىسىمۇ. ئۆگىنىڭ دېسە پەرزلەرنى. پەرائىز دېگەن ئىككى خىل نېمىسى بار. بىرسى مىراس ئىلمىنى پەرائىز ئىلمى دەيدۇ. بۇنىڭغىمۇ ھەم ئېھتىمال بار. ئىلمۇل پەرائىزنى ئوقۇڭلار. يەنى مىراس ئىلمىنى. ياكى بولمايدۇ، ئاللا تائالا قىلمىسا قەتئىي بولمايدىغانغا بەكىتكەن بىر نەچچە ئەھكاملىرى بار. قىلمىسا ئۇنى گۇناھكار بولۇپ كېتىدۇ. مانا شۇنىچۇ ئۆگىنىڭلار ۋە ئۇنى ئىنسانلارغا ئۆگىتىڭلار. مانا پەرز ماۋۇ، سۈننەت ماۋۇ دەپ ئۆگىتىڭلار ھەم ئۆگىنىڭلار. قۇرئانى كەرىمنى نېمە قىلىڭلار؟ ئۆگىنىڭلار ۋە ئۇنى ئىنسانلارغا ئۆگىتىڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇق ھەممىسى. جەزمەن مەن ئۆلۈپ كېتىدىغان ئىنسان. مەن ئۆلۈپ كېتىمەن. داۋاملىق نېمە قىلمايمەن، باقىي قالمايمەن. ۋە ئىلىم ئۇزاق قالماي قەبز قىلىنىپ كېتىدۇ. يەنى ئاللا تائالا ئۇ ئىلىمنى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئېلىپ كېتىدۇ. يەنى ئېلىپ كېتىش قانداق؟ ئىنساننىڭ ۋۇجۇدى شاققا تارتىپ ئېلىپ كېتىدىغان ئۇنداق ئىش ئەمەس. ئاشۇ ئىلىم بار، ئەھلى ئىلمىنى مانا ئۆلۈپ كېتىش جېنىنى ئېلىش ئارقىلىق شۇنىڭ بىلەن ئىلىم كېتىپ قالىدۇ. يۇقىرىقى ھەدىسنىڭ شەرھىنى قىلساق، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پىتنە-پاساتلار نېمە بولىدۇ؟ ئاشكارا بولىدۇ. ئىلىم، ئالىم قالمىغاندىن كېيىن ئۇ يەردە پۈتۈن بۇزۇق، ھارام ئىش، گۇناھ، مەسىيەت ئۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ يەردە ئاشكارا بولىدۇ. ھەتتاكى مانا قارشىلىشىپ قالىدۇ. ئىككى ئادەم بىر پەرز ھەققىدىكى تاپالمايدۇ. شۇ ئىككى ئادەم بىر ئادەمنىكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى ئايرىپ قويىدىغان. ما پەرز بولغان ئەھكامنى قانداق قىلىمىز؟ بۇ پەرزمۇ، پەرز ئەمەسمۇ؟ دېگەن مەسىلىنىڭكى ئۆزىدە مانا ئىككى ئادەمنى، بۇ ئىككىسى بىر ئادەمنى تاپالمايدىغان بىر دەۋر كېلىپ قالىدۇ. ما پەرزمىدۇ، ئەمەسمىدۇ، بولامۇ، بولماسمۇ دەيدىغان ئىكەن ھازىر دەۋر. دىنىي ئەھكام، دىنىي تەلىمات تەرىپىدە. ئۇنداق بولغاندىن كېيىن ئوقۇڭلار، بىكار تۇرماي، ئۆگىتىڭلار، خەققە يەتكۈزۈڭلار. چۈشەندۈرۈڭلار، بىلدۈرۈڭلار. دەيدۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: مثل علم لا ينتفع به كمثل كنز لا ينفق منه في سبيل الله. رواه أحمد والدارمي. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىلىمنىڭ مەسىلى كى مەنپەئەت ئېلىنمايدۇ شۇ ئىلىم بىلەن. ياكى ئۆزى مەنپەئەت ئالمايدۇ مەلۇم قىلساق، ياكى مەجھۇل لا يۇنتەپەئۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنپەئەت ئېلىنماي، خەق مەنپەئەت ئالمايدىغان، مەنپەئەت ئالالمايدىغان، مەنپەئەت يەتكۈزمەيدىغان ئىنسانلارغا مۇشۇ ئىلىمنىڭكى مەسىلى نېمىگە ئوخشايدۇ؟ كانغا ئوخشايدۇ. كى، مانا، ئىنپاق قىلىنمايدۇ شۇ كاننى ئاللانىڭ يولىدا. ئاللانىڭ يولىدا ئىنپاق قىلىنمايدىغان نېمىگە ئوخشايدۇ؟ كانغا ئوخشايدۇ. ئالتۇن كانغا ئوخشايدۇ. ئالتۇن كاننىڭ ئۆزى ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ يولىدا ئىش قىلىۋاتقان، جىھاد قىلىۋاتقان مۇشۇنداق ئىشلارنى، مانا، تەشۋىقات ۋە ھاكازا، ئۆگىتىش، ئۆگىنىش دېگەن ئىشلارنى قىلىۋاتقان مۇشۇ دىننىڭ تەرەققىياتى ئۈچۈن، مانا، تەرەققىي قىلىش ئۈچۈن جايلىرىغا ئىشلەتمىگەن ئاشۇ نېمە بار، ئالتۇن كۈمۈشلەر، بۇنىڭكى نېمىسى بەك ئېغىر، ئەنە، قىيامەت كۈنى قانداق قىلىدۇ؟ ئەنە، يۈز كۆزىگە بېقىنغا شۇ كەنز قىلىۋالغان نەرسەڭ مۇشۇمۇ دەپ داغلايدۇ دوزاخقا ئەكىرىپ. مانا مۇشۇ كەنز شۇ. مانا مۇشۇ كەنزگە ئوخشاش بولۇپ قالىدۇ، ھېلىقى مەنپەئەت قىلمىغان ئىلىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىنى ساقلاپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەقمۇ پايدىلانمىسا، ئۆزىمۇ ئالالمىسا، مانا ئالتۇن كۈمۈشكە ئوخشاش بولىدۇكى، ئاللا يولى سەرپ قىلمىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئۇ ئادەمنىمۇ يەنە ئاشۇنداق، ھە، ئاللا، مەن ساڭا مۇشۇنداق ئىلىم بەرسەم، سەن ئەمەل قىلمىدىڭ، خەق يەتكۈزمىدى دەپ ئاغزىدا يۈگەن سېلىپ، مۇشۇ، سەن دۇنيانى دەپ ماڭغان مۇشۇ، قورسىقىڭ ماشۇمۇ دەپ، ئانا بېقىنلىرىغا ئاشۇ كەنزىنى ساقلىۋالغان ئادەمنى ئازابلىغاندەك ئاشتاق نېمە قىلىدۇ؟ ئازابلايدۇ. ئانداق بولغاندىكىن سىلەر قانداق قىلىڭلار؟ بىلگەن ئىلىمنىڭكى ئۆزىنى ئۆزۈڭ ئەمەل قىلىش بىلەن بىرلىكتە ئىنسانلارغا يەتكۈزۈڭلار. بۇ ئىلىم پەقەت بىلىپ قويۇش، نەزەرىي جەھەتتىن بۇ توغرىچۇ ئەمەس. نەزەرىي ئىلىم ئەمەس بۇ. ئەمەلىي ئىلىم. ئەمەلىي بىلەن دىنىي ئىلىمنىڭ ئۆزى. ئىلىم بىر، ئەمەلىيەت بىر، ئىككى جۇغلانغان ۋاقىتنىڭ ئۆزى دىنىي ئىلىم قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن ئىلىم بولىدۇ. بولمىسا ئەمەلىيدىن يوق بولغان، ھەرقانچە ئالىم ئوقۇپ كەلسىمۇ ئالىم ئەمەس. شۇڭا بەزى ئادەملەر 5-10 يىل ئاشتا ئوقۇسىمۇ، ئۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئاندىن شۇنىڭ بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئانداق قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى، شۇ قاراپ باقسا، بىر مەزگىل خۇدايىم شۇنداق بىر نېمىنى بەرسە، مەن ئالىم ئەمەس دەپ چىقىپ، ئاشۇ نورمال بىر ئادەمنىڭكى مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىلىم، دىنىي ئىلىمنىڭ ئۆزى ئەمەلدىن ئىبارەتچۇ بولىدۇ. ھەممىمىزنى ئاللا تائالا مانا بىلگەن، مۇشۇ ئۇققان، چۈشەنگەن ئىلمىمىزگە ئۆزىمىز ئەمەل قىلىدىغان ۋە ئۇنى ھەر ۋاسىتە بىلەن مانا يەتكۈزىدىغان، مانا مۇشۇنداق كىشىلەردىنچۇ قىلسۇن ئاللا تائالا. ئەمەل قىلمايدىغان بۇنداق بىر ئالىملاردىن ئاللا نېمە قىلسۇن؟ ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.